أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الدعاء عند الاستخارة. بۇ مانا بۇ دۇئا قىلىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ئىستىخارە قىلغان ۋاقتى ئۆزىدە. يەنى بىر ئادەم بىر ئىشنى قىلماقچى ئىكەن. شۇ ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە ئىكەن؟ مۇباھكەن. يەنى قىلسىمۇ بولىدۇ، قىلمىسىمۇ بولىدىغان ياكى بولمايدۇ، قىلىش كېرەك بولغان بىر ئىشكەن. يەنى شۇ ئادەمگە نىسبەتەن. ئۇنداق بولسا بۇ ئىشنىڭكى ئاقىۋىتىنىڭكى ئوبدان ئۇ ئادەمگە نىسبەتەن ياخشى، مۇۋەپپەقىيەتلىك، ئوبدان بولۇش ئۈچۈن ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇ دۇئا قىلىپ، مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى دۇئا قىلىپ مۇشۇنداق قىلسا ئۇ نېمە ئۇ؟ بولىدۇ. ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئىستىخارە. ئىستىخارە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە سۇلاسى مۇجەررەد. خارە يەخىرۇ خەيرەن دەيدۇ، يەنى خارەللاھۇ لەھۇ دېگەن گەپ. يەنى بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەنى ياخشى بولدى ئۇ ئىش ئۇ ئادەمگە. خارەللاھۇ لەھۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ياخشىلىق ئاتا قىلدى ئۇ ئادەم، ئاللا تائالا ئۇ ئادەمگە بۇ ئىشنىڭكى ئاقىۋىتىدە ياخشى بولۇشنى نېمە قىلدى؟ ئاتا قىلدى. يەنى بەردى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئىستىخارە دەپ ئىپتەئەلە، ئىستەپئەلە بابىدا بولغان ۋاقتىدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستەخەييەرە، ئىستەخيەرە، ئىستەخيەرە بولغاندىكىن بۇ ئەجۋەب يائى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىستىخارە دېگەن گەپ، يەنى بۇ ئادەم بۇ ئىشنىڭكى ئاقىۋىتىنىڭكى ياخشىلىق بولۇشىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئاللا تائالادىن تەلەپ قىلدى، سورىدى دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. يەنى ئىستىخارە دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇ بىر ئىشنى تەلەپ قىلغان ۋاقتىدا دېدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭكى ئۆزى ئەگەر ئۇ ئادەم ئۈچۈن پەرز بولغان بولسا ياكى ۋاجىپ بۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى ئۇ ئىشنى قىلىش ئۈچۈن ئۇنىڭدىن ئاللا تائالانىڭكى ئاقىۋىتىدە بۇ ئىشنىڭكى ئۇ ئادەمگە نىسبەتەن ياخشى بولۇشى نېمە قىلمايدۇ؟ تەلەپچۇ قىلمايدۇ. ئۇ ئادەمگە نىسبەتەن بۇ ئىش نېمە ئىكەن؟ پەرزكەن. ئىسلام دىنىمىز ئۇنى نېمە قىپتۇ؟ پەرز دەپ بەكىتىپتۇ. يا ۋاجىپكەن، ياكى بولمايدۇ ئۇ ئىشنى قىلماسلىقى ئۈچۈن. نېمە ئىكەن؟ ئۇ ئادەمگە نىسبەتەن ھارامكەن. يەنى قۇرئانى كەرىمدە، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ ھارام دەپ بەكىتىپتۇ. ئەمدى بۇنى قىلىدىغان ۋاقتى ئۆزىدە، ھارامنى قىلمايدىغان ۋاقتى ئۆزىدە، بۇنىڭكى ئاقىۋىتىنىڭكى ياخشى بولۇشىنى مەن تەلەپ قىلىمەن دېيىش بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ئۇنى، سىز ئۇنى ياخشىنى تەلەپ قىلىڭ، قىلماڭ. سىز ئۇنى ئاللا تائالا سىزگە ئۇنى قىلىشقا مەجبۇر قىپچۇ بەكەتتى. مەجبۇر قىپ بەكەتكەندىن كېيىن ئۇنى مەن مۇئمىن، مۇسۇلمان دېيىش ئېتىبارىڭىز بىلەن ئۇ ئىشنى جەزمەن قىلىشىڭىزچۇ كېرەك. جەزمەن قىلىشىڭىزچۇ كېرەك. ئۇنىڭدىن ئۇ ئاللا ياخشىنى ئەمەس، ئاللا تائالا ياخشىنى بىلىپ، شۇ ئىنسانلارغا مانا پۈتۈن ئەھكاملارنىڭكى ھەممىسى، يەنى بۇ نېمە ئۇ؟ ئىنسانلار ئۈچۈن مەنپەئەتلىك بولغان، دۇنيا ۋە ئاخىرەتتە مەنپەئەتلىك بولغان، شۇنىڭدەك ھارام بولغان نەرسىلەرنىڭ ئۆزى دۇنيا ۋە ئاخىرەتتە بۇ ئادەمگە زەرەر بولغان نەرسىچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى بۇيرۇشنىڭ ئۆزى بۇنىڭ ئۈچۈن ياخشى بولىدۇ دەپ بۇيرۇغان. بۇنى توسۇش دېگەن بۇ قىلىقنىڭكى ئۆزىنى قىلىشنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى بۇ نېمە دېدى؟ نېمە قىلدى؟ يەنى بۇ ئادەم ئۈچۈن بۇ زەرەرلىك. قىلمىسا بۇ ئادەم ئۈچۈن مەنپەئەتلىك دەپ نېمە قىلغان نەرسە ئۇنى بەكەتكەن نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا ئۇنداق قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتىچۇ يوق. ئەمدى بۇ ئىشنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە نىسبەتەن قىلسىمۇ بولىدىغان، قىلمىسىمۇ بولىدىغان بىر خىل ئىش بار. ئىككى تەرەپ. ئىككى تەرەپ بولغاندىكىن يەنە مۇباھ. مانا مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، ياكى بولمايدۇ ئۇ ئادەمگە نىسبەتەن سەل چوڭ بىر ئىش. يەنى چوڭ بىر ئىش. يەنى ئۇ ئادەمنىڭكى، ئۇنىڭ ئاقىۋىتىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ بىلالمايدۇ. بىلەلمىگەندىن كېيىن شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ ئىشنى قىلىشتىن بۇرۇن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تۆۋەنكى ھەدىس دېگەندەك، مانا تاھارەت ئېلىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئىككى رەكەت ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن تۆۋەنكى دۇئانى قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئىشنىچۇ قىلىشچۇ كېرەك. شۇ بىلەن نېمە قىلىدۇ ئۇنى؟ قىلىدۇ. قىلغاندىن كېيىن، مانا شۇ دۇئاغا ئاساسەن ئۇ ئادەمنىڭكى ئۇ ئىشىنىڭ ئۆزى ئۇنىڭغا مانا ياخشى بولغان بولسا، ئاللا ئۇ ئادەم مۇۋەپپەق قىلىدۇ. ئەگەر ئۇ ئىشنىڭ ئۆزى ئۇ ئادەمگە مانا ياخشى بولمىغان بولسا، ئاقىۋەتنىڭ ئۆزىدە بۇ زەرەر ياكى مۇشۇنداق زىيان بىر نەرسە كېرەك ئېلىپ كەلگەن بولسا، ئۇ چاغدا ئاللا بۇ دۇئانىڭكى مانا سەۋەبىدىن، مانا رەسمىي ئاشۇنداق دۇئا قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئىش ئۇ ئادەمدىن يېنىپ چىقىپ كېتىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىخارە. ئىستىخارە سالدى دەپ مۇشۇنداقچۇ دەيمىز ئۇيغۇر تىلىدا. ئەمدى بۇ ئىستىخارىنىڭكى ئۆزى، بۇ يەردە يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتتى. ئىستىخارە سەپتۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ يەردە ئىككى رەكەت ناماز ئوقۇش، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن مۇشۇ دۇئانىچۇ ئوقۇش. مۇشۇنى قىلىمىز، شۇڭا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئۇ ئادەم چۈشىدە كۆرەمدۇ، كۆرمەمدۇ، چۈشىدە ئانداق بولامدۇ، مۇنداق بولامدۇ، ياكى ئۇنداق بولامدۇ، بۇنداق بولامدۇ، بىر ئالامەتچۇ يوق. ئۇنىڭ نېمىسى يوق؟ ئۇنىڭدا ئالامەت يوق. ئۇنىڭ بىر بەلگە يوق. ئۇ ئىشنى قىلماقچى بولغان بولسا، بۇ دۇئاغا ئاساسەن، ئۇ ئادەم قىلىدۇ. ئەگەر مۇۋەپپەق بولۇپ، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۇ نىسبەتەن ئىش بولمىغان بولسا، بىر ئامال قىلىپ ئىش بولمايدىغان گەپ. ئەگەر بولىدىغان بولسا، ئۇ چاغ ياخشى بولغان بولسا، ئۇنى چوق قىلىدۇ. بۇ يەردە چۈشۈمگە كىرىپتىكەن، ئايەت ئانداق بوپتىكەن، مانداق بوپتىكەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇنىڭدىچۇ يوق. مانا بۇنى دەيمىز، ئۇنى سالات ئىستىخارە دەيمىز. ئەمدى سالات ئىستىخارىنىڭكى ئۆزى شۇ مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن، مانا بۇ تۆۋەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا مۇشۇ نېمىنىڭكى، مانا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى دېگەنگە ئاساسەن، سۈرىنى ئۆگەتكەندەك ئۆگىتىدۇ دېگەن گەپكە ئاساسەن، بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى قانداقكى سۈرىنى ئۆگىتىشنىڭ ئۆزى ۋاجىپ بولغاندەك، مانا شۇنداق بىر مۇھىم بىر ئىشنىڭكى ئۆزى قىلماقچى بولغان چاغنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭدىكى دۇئا قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنى قىلمىسا شۇ بولمايدۇ دەيدۇ. بەزىلەر نېمە ئۇ؟ سۈننەت. بۇ قىلىشنىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى ئىش. ھەممە ئىشىدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە ھەممىنى قىلىڭ دەپ باشقا يەرنىڭ ئۆزىدە، باشقا ھەدىسلەرنىڭ ئۆزىدە بۇنداق بۇيرۇغىنىچۇ يوق دەيدۇ ئەمدى. ئەمدى ئىستىخارە. ئىستىخارە دېگەن نېمە؟ ئىستىخارە دېگەن شەرئىي مەنىسىنىڭ ئۆزىدە ھازىر دېگەندەك، جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن، بۇنى ئىككى رەكەت ناماز، ئۇنىڭدىن كېيىن دۇئا ياكى نامازنىڭ ئىچىدە شۇ دۇئانىڭ ئۆزىنىچۇ ئوقۇش دەپ مۇنداقچۇ قارىلىدۇ. چۈنكى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن باشقا ساھابىنىڭ رىۋايىتىدە ناماز دېگەن گەپچۇ يوقكەن. پەقەت دۇئاچۇ باركەن. دۇئا باركەن. ئۇنداق بولغاندىكىن، بۇ دۇئا بولغاندىكىن شۇ دۇئانى ئوقۇپ، تاھارەت ئېلىپ، ئىككى راۋۇرۇس ئوبدان. ئەمدى تاھارەت ئېلىدىغان ۋاقتىدا، مانا ئاشۇ ناماز ئوقۇغاندەك شۇ تاھارەتنى ئالىدىغان گەپ راست، كامىل، مۇكەممەل. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم دۇئا قىلىپچۇ، ياسىمىچۇ بولىدۇ دەپچۇ قارىلىدۇ. ئەمدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايىتىگە ئاساسەن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم يەنە بۇ، يەنە ما جابىر رەزىياللاھۇ تائالا ھەدىسىنىڭ ئۆزىدە ئىككى رەكەت ئايرىم ناماز ئوقۇيدىغان گەپ. بۇ ياكى پەرز ناماز ئەمەس، ياكى سۈننەت راتىبىچۇ ئەمەس، يا باشقا بىر سۈننەت بولغان، نەپلى بولغان بىر ناماز ئەمەس. بۇ ئايرىم بولغان بىر نېمە ئۇ؟ ناماز. شۇ نامازنىڭ ئۆزىچۇ ئوقۇشچۇ كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارىلىدۇ. ئەمدى ناماز ئوقۇشنىڭكى ئۆزىدە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا جابىر رەزىياللاھۇ تائالا بۇنداق بولغاندىن كېيىن ناماز ئوقۇشچۇ كېرەك. شۇ ئىككىسى بىرلىشىپ دۇئا بىلەن بۇ ئىستىخارە بولغان بولىدۇ دەيدۇ. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە پەقەت دۇئا دەپ بار. دۇئا دەپ بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئىستىخارىنىڭ ئۆزى دۇئا، دۇئا قىلىپ مۇشتاق قىلىپ تاھارەت ئېلىپ، مۇشتاق قىلىپ نېمە قىلىش كېرەك؟ يېتىشچۇ كېرەك دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئىككى رەكەت ناماز كېرەكنىڭ ئۆزىنىڭ پەرزدىن باشقا ناماز بولۇشى كېرەك دېگەن مۇشتاق نېمە بار؟ رىۋايەت بار. ئۇنىڭغا ئاساسەن باشقا ناماز ئوقۇشچۇ كېرەك دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مانا قارايدۇ. ئەمدى يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ئىشنى قىلماقچى بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئادىتىدە، «ئاللاھۇممە خىر لى ۋەختەر لى» دەپ مۇشۇنداق بىر دۇئا قىلىدىكەن. مۇشۇنداق بىر ئادەت باركەن. «يا ئاللا، مەن ئۈچۈن بۇ ئىشنىڭ ئۆزىنى ياخشى قىلسىلا ۋە ياخشى قىلىشقا ماڭا نېمە قىلسىلا، بۇ ئىشنى مۇۋەپپەق قىلچۇ، قىلىپ بەرسىلە» دېگەن، مانا مۇشۇنداق نېمىلەر باركەن، رىۋايەتچۇ باركەن. شۇ رىۋايەتكە ئاساسەن، ئۇ چاغدا بۇ سالاتچۇ يوق. مۇشۇنداق بىر دۇئا، نېمىنى، مۇشۇنداق بىر ياخشىلىقنى بىر مۇۋەپپەق قىلىپ بەرسىلە دەپ، مۇشۇنداق دۇئا قىلسا، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ يەردە ناماز ئوقۇشچۇ بار. يەنى بەزىلەر پەرز ناماز بىلەن شۇ يېتىدۇ دېگەن نېمە بار، كۆز قاراش بار. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە باشقا قىلغان ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشقا مۇھەددىس ئالىملارنىڭ قىلغان رىۋايىتىدە، مانا پەيغەمبەر سەن نېمە دەپتىكەن؟ سەن خۇتبە ئوقۇ، شۇنىڭدا تەرەت ئال، تەرەتنى ئاندىن كېيىن ناھايىتى گۈزەل قىلىپ ئال، ئاندىن كېيىن ئاللا تائالا ساڭا پەرز قىلغان ئاشۇ نامازنى ئۆزۈڭچە ئوقۇ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ دۇئانىچۇ قىل دېگەنلىدەك مۇشۇنداق مەزمۇن ھەدىس باركەن. بۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق قىلىشچۇ كېرەككەن. مۇشۇنداق نېمە قىلىش كېرەككەن؟ مۇشۇنداق ئىشنىچۇ قىلىشچۇ كېرەككەن. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگىتىتتى بىزگە ئىستىخارىنى ئىشلارنىڭ ھەممىسىدە دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى زاھىرىدا ئىشنىڭكى ھەممىسى دېگەن بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدە پەرز بولسۇن، ۋاجىپ بولسۇن، سۈننەت بولسۇن، مۇستەھەب بولسۇن، مۇباھ بولسۇن، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق قىلىشنى نېمە قىلدى؟ ئۆگىتىدى دېگەن نېمە؟ بۇنى بىلدۈرىدۇ. لېكىن بۇ يەردە ئىشنىڭكى ھەممىسىنىڭ ئۆزىدە ياخشىلىقنى مانا نېمە قىلدى، مانا ئىستىخارە قىلىشنى ئۆگىتىدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە ئۆگىتىش ئۆزىدە، بۇ يەردە بۇ ئىشنىڭ ھەممىسى دېگەندە، بۇ يەردە ئىشنىڭ ھەممىسى ئەمەس. ھازىر دېگىنىمىزدەك مۇباھ بولغان بىر ئىش. يەنى ئۇ ئىشنىڭ ئۆزى ئۇ ئادەم قىلسىمۇ بولىدىغان، قىلمىسىمۇ بولىدىغان، ئۇنىڭكى ئاقىۋىتىنىڭكى ئىككى ئىشنىڭكى قايسىنىڭكى ئوبدان ئىكەنلىكىنى بىلىپ بولالمىغان. مانا مۇشۇ ئىش بولىدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا ئىشنىڭ ئۆزىدە ۋاجىپ، پەرز بولغان ئىشنىڭ ئۆزىدە بۇنىڭدا ئۇنىڭكى ياخشىلىقىنى تەلەپ قىلىشچۇ بولمايدۇ. چۈنكى پەرز ۋە ۋاجىپ بولغان، شۇنىڭدەك ھارام بولغان ئىشنى قىلماسلىقتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ئۇنىڭ ئاقىۋىتىدە جەزمەن نېمە بار ئۇنىڭدا؟ ياخشىلىقچۇ بار. ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. شۇڭا بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئەل ئۇمۇر كۇللۇھا دەپ ئومۇم بولسىمۇ، باشقا مانا ئايەت ۋە ھەدىسنىڭ جەھىتىدىن بۇ ئامنىڭ ئۆزىنى خاسچۇ قىلىنىدۇ. يەنى ئىشنىڭكى ھەممىسىدە دېگىنى ئۇ ئادەمگە نىسبەتەن قىلسىمۇ بولىدىغان، قىلمىسىمۇ بولىدىغان ياكى بولمايدۇ ئۇ ئادەم ئۈچۈن مۇھىم بولغان بىر ئىش. مەسىلەن، ئۇ ئادەم ئۈچۈن توي قىلىشنىڭ ئۆزى ھەر ئادەمگە ئوخشاشچۇ بولمايدۇ. بەزى ئادەم ئۈچۈن پەرز بولىدىغان ئىش بار، بەزى ئادەملەر ئۈچۈن ۋاجىپ بولىدىغان ئىش بار، بەزى ئادەم ئۈچۈن سۈننەت بولىدىغان ئىش بار. بەزى ئادەم ئۈچۈن مۇباھ، مانا بولىدىغان مۇشتاقچۇ بىرچۇ ئىش ئۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئۆزى زادى توي قىلمىسا قەتئىي بولمايدىغان بىر ھالەتكە كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ توينىڭ ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن ياخشى بولامدۇ، بولمامدۇ دەپ ئۇنداق ئىستىخارە قىلىشنىڭ ھاجىتى يوق. لېكىن بۇ توي قىلىنىدىغان، قىلماقچى بولغان ئايال ياكى قىزنىڭكى قانداق بولۇشىدىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزىنى ئۇ ئادەمگە نىسبەتەن شۇ قىزنى، شۇ ئايالنى ئالسىمۇ بولىدۇ. ئۇنى ئالماي باشقا بىر ئايالنى ئالسىمۇ بولىدۇ، باشقا قىز بالىنى ئالسىمۇ بولىدۇ. بۇ ئىختىيار، بۇ مۇباھ. لېكىن توي قىلىش پەرز. ئۇ چاغدا توي قىلىش قىلمايدۇ، ئەمما قىزىنىڭكى ئاقىۋىتىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇقۇۋالمىغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئىش بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۇ چاغدا ئاللا تائالادىن مانا ئىستىخارە سېلىش ئارقىلىق، ناماز ئوقۇپ، دۇئا قىلىش ئارقىلىق خەيرىيىتىنى مانا نېمە قىلىپ، ئۇنى تەلەپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن رەسمىي تەۋەككەل قىلىپ، مانا مېنىڭكى ئامالىم مۇشۇ ئىكەن. ئانداق بولغاندىكىن بۇ قىزنىڭكى ئاتا-ئانىسى ئوبدانكەن ئائىلىسى ياكى ئاتا-ئانىسى دېگەندەك ئۇقمايدىكەنمەن. بۇ ئەسلى بىزنىڭ مەھەللىمىزدىن ئەمەس. بۇنىڭ جەمەتى كىم ئىكەن ئۇقۇلمايدۇ. ئەمدى زاھىرىي كۆرۈنۈشتە بۇ ناھايىتى ئوبدان، چىرايلىق، گەپ-سۆزى جايىدا، ناماز ئوقۇپ، ھىجابلىق تۇرىدۇ. تۇرغاندىكىن بۇنىڭكى ئاقىۋىتىدە مېنىڭكى ماڭا ئۈچۈن دۇنيا ۋە ئاخىرەتلىكىمنىڭ ئۆزىدە بىر ياخشى بولۇشنى، ياخشى بولۇشنىڭكى ئۆزىنى تەلەپ قىلىمەن. يەنى سالىھە بىر ئايال بولۇشنى، سالىھە بىر ئايال بولۇش ئارقىلىق ماڭا ئۇ دۇنيا، بۇ دۇنيانىڭ ئۆزىدە ياردەمچى بولۇشنى، شۇنىڭدەك بۇنىڭدىن مېنىڭكى بىر پەرزەنتىم، بىر مېنىڭكى ۋارىسىم دۇنياغا كېلىپ قالغان بولسا، مېنى ياخشى بىر پەرزەنت قىلىپ تەربىيەلەشكە بۇ خېنىمنىڭكى ئۆزى ماڭا مېنىڭ ياخشىلىق ئېلىپ كېلىدۇ. مەن شۇنى تەلەپ قىلىپ قىلىمەن دەپ مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توي قىلىش ئەمەس، قىز بالىنىڭ ياكى ئايالنىڭ ئۆزىدە. ياكى بولمايدۇ، قىز ياكى ئايال بولغان بولسا، ئوغۇل بالىنىڭكى ئۆزىنىڭكى شۇ، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىدە. قاراپ باقساق، ئۇ قارىم دەيدۇ، ئوقان دەيدۇ، ناماز ئوقۇيدىكەن، نېمە قىلىدىكەن. ئەمما بۇنىڭكى ئاقىۋىتىنىڭكى دىن ۋە دۇنيا ئۈچۈن قانداق بولغىنى مەن ئۇقمايمەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئۈچۈن مەن ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭ خەيرىيىتىنى مەن نېمە قىلاي؟ تەلەپ قىلاي ئاللا تائالادىن. ئاندىن كېيىن تەۋەككۈل قىلىپ، پۈتۈن ئامالنى ھەممىنى قىلدىم، تەكشۈردۈم. مانا ئۇنىڭدىن سۈرۈشتە قىلدىم. مېنىڭ تاقىتىم مۇشۇ ئىكەن. ئۇنىڭدىن باشقىسىنىڭ ئىشىنى سىلىگە تەۋەككۈل قىلدىم دەپ، مانا ئىككى رەكەت ناماز ئوقۇپ، تەرەت ئېلىپ، شۇنىڭ بىلەن بۇ دۇئانى قىلىدۇ، بىسمىللا، ئاللاھۇ تەۋەككۈل قىلىدۇ. بۇنىڭكى خەيرىيىتىنى، ئەگەر ئۇ ئادەم ئۈچۈن بۇ يا ئۇ ئايال ئۈچۈن بۇ يىگىتنىڭ ئۆزى ئوبدان بولمىغان بولسا، ئاللا بىر ئامال قىلىپ، ئايال شۇ بوغۇزمايدىغان گەپ. يا ئۇنداق بولسا بۇلار بۇزۇلۇپ كېتىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئىستىخارىنىڭ ئۆزىچۇ شۇ. ئەگەر ئۇ ئادەم ئۈچۈن ياكى ئۇ قىز ئۈچۈن بۇ يىگىت ياكى ئۇ نېمە ئايال يا قىزنىڭ ئۆزى ئۇ ئادەملەر ئۈچۈن نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ياخشى بولغان بولسا، يا ياخشى بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ بولمايدۇ، ياخشى بولغان بولۇپ كېتىدىغان گەپ. مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەن گەپ. بۇ نېمە بولىدۇ مانا؟ ئىستىخارىچۇ بولىدىغان بولىدۇ. مانا سۈرىگە ئوخشاش قۇرئانى كەرىمدىن. قۇرئانى كەرىمدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قانداق قىلدى؟ پەيغەمبەر قۇرئانى كەرىم ئاللا تائالادىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن ۋاقتىدا مانا ئۆزىنىڭكى ئەتراپىدىكى بىر-بىرلەپ، بىر ئىككى بولسا ئىككىلەپ، ئۈچ بولسا ئۈچلەپ، مانا ئايرىم-ئايرىم ئاشۇنداق نېمە قىلدى؟ چىرايلىق شۇنداق ئولتۇرغۇزۇپ، ئالاھىدە دىققەت قىلىپ، مانا ئاشۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا تەشەھھۇد نامىزىنىڭ ئۆزىنى ئاشۇنداق ئۆگىتىدى، مېنىڭكى ئالىقىنىم ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يوتىسىنىڭ ئۈستىگە، يوتىسىنىڭ ئۆزىنى يۆلەپ مۇشۇنداقچۇ قىلىتتى دېگەنلىدەك مۇشۇنداقچۇ ئۆگىتىدى. بىزنىڭكىدەك مۇنداق يىراق تۇرۇپ، ھە، ئۆگەن دەپ مۇنداق قىلمايدۇ. ئالاھىدە ئۆگىتىدى. بۇ نېمە؟ شۇ ئۆگىتىلگەن نەرسىنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى بۇ يەردە نېمە قىلىدىغان گەپ؟ بىلدۈرىدىغان گەپ. ھەم ئۇ ئۆگىتىلگەن نەرسىنىڭ ئۆزى ئاشۇنداق بولغانلىقى، بۇنىڭغا ئاداب، ئەخلاق، مانا قائىدە يوسۇنلىرى بار. بۇنىڭ ئۈچۈن رىئايە قىلغان گەپ. شۇڭا بىلەن ئاندىكى بۇ ئوقۇلغان قۇرئاننىڭ ئۆزى ئۆگەتكۈچى ئادەمگە، مانا ئۆگەنگۈچى ئادەمگە نىسبەتەن بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى پۈتۈن ئەخلاقى ھەممىسى تەسىر قىلغان گەپ. ناھايىتى جىددىي ھالەتتە قاراپ. چۈنكى بۇ قۇرئان باشقا بىر ئادەمنىڭكى سۆزى ئەمەس، پۈتكۈل كائىناتنى ياراتقان ئاللا تائالانىڭ نېمىسى ئۇ؟ سۆزى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشۇنداق ئۆگەنسە، ئۇنىڭدىكى ئۇ ئادەمگە رەسمىي نېمە قىلىدۇ؟ پايدا قىلىدۇ. ساۋابىدەك بولىدىغان گەپ. بولمىسا ھازىرقىدەك، ھە، ئۆگىنىپ قوياي دەپ ئاشۇنداق، توغرا، ئۇ ئۆگىنىمىز. ئاشۇنداق قىلىپ قويسا، ئۇنىڭمۇ پايدىسى بولىدۇ. لېكىن رەسمىي پايدا قىلسا، مۇشۇنداق ئادەپ ئەخلاق بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ھەدىستە مۇشۇنداق نېمە، قۇرئاننى ئۆزى مۇشۇنداق ئۆگىتىتتى. ئۆگەتكەندەك، مانا ئىستىخارىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئەھمىيەت بېرىپ، مانا مۇشۇنداق، مۇشۇنداق تەرەت ئېلىپ، ئۇنىڭكى ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭكى دۇئا قىلىپ، مۇشۇنداق قىلىسىز دەپ ئۆگىتىتتى. دەيدۇ ئەمدى. يەنى مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا قانداقكىن قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئۆگىتىشنىڭ ئۆزى پەرز بولغاندەك، بۇنىڭغا ئەمەل قىلىشنىڭ ئۆزى ھەم ۋاجىپ پەرز بولغاندەك، شۇنىڭدەك ئىستىخارىنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق دېمەكچى ئەمدى. دېمەك، مۇھىم. بۇنى قاراپ شۇڭا ئىستىخارە سېلىشنىڭ ئۆزى بەزى ئالىملار نېمە دەيدۇ ئۇنى؟ پەرز دەيدۇ. يەنى شۇنداق بىر ئىشنى قىلىپ قالسا مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەم. بەزى ئادەملەر نېمە بۇ؟ سۈننەت. ناھايىتى ياخشى ئىش. مانا دەيدۇ، ئۆگىتىدۇ دېگەن ھالەتتە، ئىزا ھەممە. مۇشۇ قۇرئاننى قۇرئاندا سۈرىنى ئۆگەتكەندەك بىزگە سالات ئىستىخارىنى ئىشنىڭ ھەممىسى شۇ ئۆگىتىدۇ. نېمە دەيدۇ دېسەم، بەزى رىۋايەتتە يەقۇلۇ بار. قائىلەن دېگەن ئايەت، قائىلەن نېمە مەھزۇپ؟ دېگەن ھالەتتە پەيغەمبەر. نېمە دېگەن ھالەتتە؟ مۇشۇنداق ئۆگىتىدۇ. قاچانكى مەقسەت قىلسا، سىلىنىڭ بىرىڭلار بىردىن بىر ئىشنى شۇ مەقسەت قىپتۇ. ئۇ ئىش قاكەن؟ يا ئۇ ئىشنىڭ ئۆزى ئۇ ئادەتتە بولىدىغان بىر ئىشكەن. ئەمما پەرز ۋاجىپچۇ ئەمەس. ئۇ ئادەم ئۈچۈن مۇباھ بىر ئىشكەن. قىلسىمۇ بولىدۇ، قىلمىسىمۇ بولىدۇ ياكى بىر قانچە ئىشكەن. شۇنىڭ ئىچىدە بىرنى تاللىيالماپتۇ. ئۇ چاغ ئىشنىڭ ئۆزىنى ئۇ ئادەم رەسمىي كۆڭلىدە ئەزىم قىلىپ، نىيەت قىلىپ، مەن مۇشۇنداق قىلىمەن دېگەن ۋاقتىدا دېگەن گەپ. ھازىر قىلماي تۇرۇپ ئاپىرىپ ئىستىخارە قىلىمەن، چۈشۈمدە كۆرۈپ باقىمەن، چۈش كۆردۈممۇ، كۆرمىدىممۇ دەيدىغان ئىشچۇ بار. بۇنداق گەپ بۇ ھەدىستىچۇ يوق. شۇ ئىشنىڭ ئۆزىدە ھەممە دېگەن گەپ، يەنى شۇ ئىشنىڭ ئۆزىدە يەنى ئەزىم دېگەن گەپ بولىدۇ، يەنى نىيەت، دېگەن گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئىرادە دېگەن مەنىنىڭ ئۆزىدە. يەنى بىر ئىشنى ئىرادە قىلماقچى بولغان بولسا، نىيەت قىلماقچى بولغان بولسا، رەسمىي قىلىمەن دەپ، ئۇ ئادەم ئەمدى رەسمىي يەڭنى تۈرۈپ، ئاش قىلماقچى بولغان بولسا، ئۇ چاغدىچۇ ئانىڭدىكى ما ئىشنىچۇ قىلسۇنچۇ دەيدۇ. قىلماي تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مەن بىر ئىستىخارە سەپەر، ئۇنداق بىر ئىش يوق. ھەدىس دېگەن بۇ گەپچۇ يوق. رۇكۇ قىلسۇن، ئۇ ئادەم ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇسۇن. مۇتلەق. ئىككى رەكەت دېدى. ئىككى رەكەت دېگەن گەپنىڭ ئۆزى ئىككى رەكەتنى ئوقۇپ سالام بېرىپ ئۇ ناماز تۈگىلىدۇ. ئۇنىڭ ئىچىدە ئۇ ئىككى رەكەتكە مۇتلەق بىر ناماز بولغاندىن كېيىن مۇتلەق نامازنىڭ ئۆزىدە سۈرە پاتىھە بىر سۈرە بار. ئەمدى سۈرىنىڭ ئۆزىدە سۈرە پاتىھەنى زادى قەتئىي ئوقۇيدۇ. سۈرىنىڭكى ئۆزىدە قايسى سۈرىنى قوشۇشنىڭ ئۆزى بۇ يەردىچۇ يوق. بۇنىڭ رىۋايىتىچۇ يوق. پالان سۈرە ئوقۇڭ، پوكۇنى سۈرە ئوقۇڭ دېگەن گەپچۇ يوق. لېكىن بەزى كاتتا ئالىملارنىڭكى كىتابلىرىنىڭ ئۆزىدە سۈرە قۇل يا ئەييۇھەل كافىرۇن بىلەن سۈرە ئىخلاسنى ئوقۇسۇن. بىرىنچى ۋە ئىككى رەكەتكە مۇشۇنىچۇ ئوقۇسۇن دېگەندەك مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار. ياكى بولمايدۇ، بەزى ئۆلىمالىرىمىز دېگەندەك، شۇ بىرىنچى، ئىككىنچى رەكەتنىڭ ئۆزىدە شۇ قۇرئانى كەرىمدىكى شۇ ئادەمنىڭكى ئىشىنىڭكى قىلماقچى بولغان، ئاشۇ ئىشقا لايىق بولغان مەزمۇندىكى ئايەتلەرچۇ بار. شۇ ئايەتنى ياكى شۇ سۈرىنى تېپىپ، شۇنداق ئوقۇسىمۇچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئاندىن كېيىن ئىككى رەكەت ئوقۇپ بولغاندىن كېيىن، سۇممە دېگەن تاراخى. ئانىڭدىن كېيىن دەيدۇ. يەنى ئىككى رەكەت ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن دېسۇن ئۇ ئادەم. نېمە دېسۇن؟ ئى ئاللا، ئاللاھۇممە ئىننى ئەستەخىرۇكە بىئىلمىكە ۋە ئەستەقدىرۇكە بىقۇدرەتىكە ۋە ئەسئەلۇكە مىن فەزلىكەل ئەزىم فەئىننەكە تەقدىرۇ ۋە لا ئەقدىرۇ ۋە تەئلەمۇ ۋە لا ئەئلەمۇ ۋە ئەنتە ئەللامۇل غۇيۇب. ئاللاھۇممە ئىن كۇنتە تەئلەمۇ ئەننە ھازەل ئەمرە خەيرۇل لى فى دىنى ۋە مائاشى ۋە ئاقىبەتى ئەمرى ياكى دېدى فى ئاجىلى ئەمرى ۋە ئاجىلىھى فەقدۇرھۇ لى. ۋە ئىن كۇنتە تەئلەمۇ ئەننە ھازەل ئەمرە شەررۇل لى فى دىنى ۋە مائاشى ۋە ئاقىبەتى ئەمرى ياكى دېدى فى ئاجىلى ئەمرى ۋە ئاجىلىھى فەسرىفھۇ ئەننى ۋەسرىفنى ئەنھۇ ۋەقدۇر لىل خەيرە ھەيسۇ كانە سۇممە رەززىنى بىھى دەپ مۇشۇنى دېسۇن ۋە ئاتىسۇن، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھاجىتىنىچۇ ئاتىسۇن. نېمە ئىش قىلماقچى بولسا، ئۇ ئادەم ئاندىكى پالانى ئىشنى قىلماقچىمەن، يا ئاللا، مۇشۇ ئىشنىڭكى خەيرىيەت، مۇۋەپپەق بولۇشىنى ماڭا ئۈچۈن ئەگەر ئوبدان بولغان بولسا، سىلى بىلىلا، بۇنىڭكى مۇۋەپپەق بولۇشىنى ماڭا تەلەپ، ماڭا ئۈچۈن نېسىپ قىلسىلا. ئەگەر مەن ئۈچۈن مۇۋەپپەق بولمىسا، دۇنيا ۋە ئاخىرەتلىك ئىشىم ئۈچۈن، بۇ دۇئا دېگەندەك، مەندىچۇ ياندۇرۇۋاتسىلا، مۇۋەپپەق قىلمىسىلا دەپ دۇئا قىلىدۇ. شۇڭا ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ داۋاملىشىدۇ. بۇ يەردە ئۇخلىسۇن ياكى نېمە قىلسۇن دېگەن گەپ يوق. شۇ ئاندىكى تەۋەككۈل قىلىپ قىلسۇن، ھەرىكەت قىلىپ ماڭسۇن. ماڭغاندىن كېيىن ئەمدى كۆڭلىدە ئەزىم قىلدى، نىيەت قىلدى. ئاندىن كېيىن ھەرىكەتنىڭ ئۆزى ماددىي دۇنيادا قىلىدىغان گەپ. قىلغاندىن كېيىن ھەرىكەتنى ۋەقەدە قىلىدىغان گەپ. شۇ چاغدا بۇ ئىشنىڭ شۇنداق ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، ئايان مېڭىپ، يا توي قىلماي بىلەن كېتىپ بېرىپ، ئاندىن كېيىن ئۇ ئىشنىڭ ئۆزى ئاندىن كېيىن بۇ دۇئانىڭ ئۆزى ئىجابەت بولۇپ، ئەگەر ياخشىلىق بولغان بولسا، بۇنىڭغا قارىتا ئۇ ئىش بىر يەردە قاملاشمايدۇ. ئۇنىڭكى يا ئۇ ئىشنىڭكى ئۆزى ئۇنداق بولماي، يەنى ياخشى بولغان بولسا، ئۇ چاغدا بولغان گەپ، ئادەم شىررىدە بولىدىغان گەپ. ھە، بۇ ياخشى ئىكەن دەپ چۇ قىلىدىغان گەپ. بۇ يەردە چۈشتە ئايان بوپتىمىش. ئايان ئانداق بوپتىمىش. چۈشۈمدە مۇنداق، ئۇنداق گەپ يوق. ئۇنداق گەپچۇ يوق. ئەمدى بۇ دۇئانىڭكى ئەرەبچىسى مۇشۇ. ئەگەر ئەرەبچىنى ياد ئېلىپ ئوقۇغىنىمىز، مۇشۇنداق دۇئا قىلغىنىمىز ئۆزى ناھايىتى نېمە ئۇ ئەپزەل. مانا مۇشۇنداقچۇ قىلىش شۇ كېرەك. يا ئاللا، جەزمەن مەن خەيرىيەتنى تەلەپ قىلىمەن سىلىدىن، سىلىنىڭكى ئىلىملىرىنىڭكى سەۋەبى بىلەن. يەنى سىلى نېمە؟ ئەلىم. ھەر قانداق نەرسىنىڭكى ئاقىۋىتىنى، ئۇ ھەر قانداق نەرسىنىڭكى ئىلگەركى ۋە كېيىنكى، ئاشكارا ۋە زاھىرىنى سىلى نېمە قىلىلا؟ ئۇنى بىلىلا، مەن بىلمەيمەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ بىلىشنىڭكى سەۋەبى بىلەن شۇ مەن قىلماقچى بولغان ئىشنىڭكى ياخشىلىق بولۇشىنى سىلىدىن تەلەپ قىلىمەن. يا ئاللا. مۇشۇنداق دېگەن گەپ. ۋە ئەستەقدىرۇكە بىقۇدرەتىك. ۋە تەلەپ قىلىمەن، يەنى قادىر بولۇشنى سىلىدىن تەلەپ قىلىمەن. نېمىگە؟ شۇ ئىشنى قىلىشقا كۈچۈم يېتىشنى، كۈچۈم يېتىپ شۇ ئىشنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن سىلىدىن مەن قۇدرەتنى تەلەپ قىلىمەن، كۈچنى تەلەپ قىلىمەن. سىلىنىڭكى قۇدرەتلىرىنىڭكى نېمىسى بىلەن؟ سەۋەبلىرىنى. سىلە نېمە ئۇ؟ سىلىنىڭ قۇدرەتلىرى. سىلە دېگەن پۈتۈن نەرسىلەرنىڭكى ئۆزىگە سىلە نېمە قادىر. مەن نېمە ئەمەس؟ قادىرچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ قۇدرەتلىرىنىڭكى سەۋەبى بىلەن كۈچ قۇۋۋەتلىرىنىڭكى قادىر بولىدۇ، كۈچ يېتىدۇ دەيدىغان قەدىرۇ دېگەن سۈپەتلىرى بار. مەن مۇشۇ سۈپەتلىرىنىڭكى سەۋەبى بىلەن بۇ ئىشنىڭكى ئۆزىنى رەسمىي كۈچۈم يېتىپ، مەن ھەممە تەرەپتىن قىلالايدىغان ھالەتكە كېلىشىمنى مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ تەلەپچۇ قىلىمەن. بۇنى نېمە قىلىمەن؟ بۇنى تەلەپ قىلىمەن. ۋە سورايمەن سىلىدىن، سىلىنىڭكى كاتتا پەزىلەتلىرىدىن. سىلىنىڭكى كاتتا شۇنداق نېمىلىرى بار؟ رەھمەت، مېنى ئىنئام، ئېھسانلىرىچۇ بار. شۇنىڭدىن سىلىدىن مەن بۇ ئىشنىڭكى ئەمەلگە ئاشۇش ئۈچۈن ھەم خەيرىيەت بۇ ئىشنىڭ ئۆزىنى سىلىدىن مەن نېمە قىلىمەن؟ تەلەپ قىلىمەن. چۈنكى جەزمەن سىلە قادىر بولىلا. سىلە نېمە قادىر؟ مەن نېمە ئەمەس؟ قادىرچۇ ئەمەس. چۈنكى ئاللا تائالانىڭكى مانا سۈپەتلىرىنىڭ ئۆزى نېمە؟ مۇتلەق. ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر مۇتتەسىپ بولغان ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. مانا ئۇ زاتنىڭكى كۈچى، ئۇ زاتنىڭكى ئىلمىسى، مانا بۇ دۇنيادىكى مەۋجۇداتنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر مەۋجۇدات ئۇنىڭ ئۈچۈن توغرىچۇ كەلمەيدۇ. مانا بۇنىڭغا نىسبەتەن بىزنىڭكى مەۋجۇداتلارنىڭكى كۈچى، ۋاي ئانداق گەپ، مۇنداق گەپ، ئۇ نىسپىي. ئۇ نېمە ئۇ؟ نىسپىي. ئۇ ۋاقىتلىق. ئۇنداق بولغاندىكىن سىلىنىڭكى ئۆزى ھەر قانداق ئىشقا سىلىنىڭ كۈچى يېتىدۇ، لېكىن مېنىڭچۇ كۈچۈمچۇ يەتمەيدۇ. ۋە سىلە ھەر قانداق ئىشنى سىلە بىلىلا، ۋە لېكىن مەن نېمە قىلمايمەن؟ بىلمەيمەن. مانا، ئاللا تائالانىڭكى بىلىشنىڭكى شەرتلىك ۋە ئۇنىڭ سەۋەبلىكچۇ ئەمەس. ئاللا تائالا ھەر قانداق نەرسە بىلىدۇ دېگەن گەپ، ئۇ نېمە ئۇ؟ مۇتلەق. مانداق بولسا بىلىدۇ، مۇنداق بولسا بىلمەيدۇ دەيدىغان ئىشچۇ يوق ئاللاغا. ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى جەزمەن ئۇ يېرىدىن بۇ يېرىگە، مەنى مەخپىي دېگەن، يوشۇر دېگەن ھېچقانداقچۇ قالمايدۇ. ئاپئاقچۇ بولىدىغان گەپ ئاللاغا نىسبەتەن. بۇنداقچۇ بىلىدۇ. ئەمما ئىنسانچۇ؟ ئىنساننىڭكى كۈچى ۋە ئىلمىدىن ئىبارەت بولغان بۇ نەرسە ھەممىسى نىسپىي، شەرتلىك. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ نەرسە بىلالايدۇ، كۈچ يېتەلەيدۇ. ھەم شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە ئاندىن كېيىن ئۇ نەرسىنىڭكى مانداقكەن دەپچۇ بىلالايدىغان گەپ. شۇ شەرت، شۇ نېمە سەۋەبلەر تېپىلسا ئاندىن كېيىن بىلىدۇ. بولمىسىچۇ ئۇنى نېمە قىلالمايدۇ، ئۇنى بىلالمايدۇ. ئۇنىڭ نەرسىسى بىلالمايدىغان گەپ. چۈنكى بىزنىڭكى ئۆزىمىز نېمىدىن يارىتىلغان؟ جىسىمدىن يارىتىلغان. جىسىم ماددىدىن يارىتىلغاندىن كېيىن، بۇ ماددىدىن تۆرەلگەن بۇ كۆز ۋە بىلىشتىن ئىبارەت بولغان، كۈچى يېتىشتىن ئىبارەت بولغان نەرسە شۇنىڭ دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسە بىلالايدۇ ھەم شۇنىڭ ئۈچۈن قىلالايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىلالايدۇ. ئاللا تائالا ماددا بولمىغاندىن كېيىن، شۇ ماددىنى ئاللا تائالا ياراتقاندىن كېيىن، ئۇنىڭكى ئۇجۇر بۇجۇرىنى تارتىپ ھەممىنى ماددا ياكى مانداق بولۇشى كېرەك، بەك يېقىن بولماسلىقى كېرەك، بەك يىراق بولماسلىقى كېرەك، ماددا بولۇشى كېرەك، رەڭ بولۇشى كېرەك، پاسىل بولماسلىقى كېرەك دېگەن ئۇنداق بىر سۈپەتنىڭ ئۆزى، مانا بىلىشكە، كۈچ يېتىشنىڭ ئۆزىگە، ئۇقۇشقا، كۆرۈشكە ئۇنداق بىر زات، ئۇنداق نەرسە كەتمەيدۇ ئاللا تائالاغا. ئانداق بولغاندىكىن بىزنىڭچۇ شۇنداق شەرت. بىزنىڭكى كۆرۈشىمىز، كۈچ يېتىشىمىز، بىلىشىمىز، ئۇنىڭ نېمە ئۇ؟ بىر مۇنچە شەرتلىرى بار. سەۋەبنى قىلساق، ئاندىن كېيىن كۈچىمىز يېتىدۇ، بىلىمىز، ئاندىن كېيىن كۆرىمىز. بولمىسىچۇ كۆرەلمەيمىز. سىلى بولسا مانا، سىلى بىلىلا ۋە مەن بىلالمايمەن. ۋە سىلى بولسا ئاللامۇل غۇيۇب. يەنى غەيب نەرسە-كېرەكنى مېنىڭ كۆزۈم، بەش سەزگۈ ئەزانىڭكى بىلىش دائىرىسىنىڭكى ئىچىدىكى سىرت بولغان نەرسە-كېرەكنىڭكى ھەممىنى نېمە قىلىلا؟ سىلى بىلىلا. بەش دائىرە، بەش سەزگۈ ئەزانىڭ دائىرىسىنىڭ ئىچىگە نېمە؟ بىزنىڭكى ھازىرقى تۇرۇۋاتقان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆزىمىز كۆرۈۋاتقان، ئاڭلاۋاتقان، سىلاپ تۇتۇۋاتقان، بۇراپ تۇتۇۋاتقان، مانا مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى تېتىپ بىلىۋاتقان، ھازىرقى دەۋرىمىز شۇ ۋاقىت ئۆزىدىكى نەرسە بىلالايمىز. بۇنىڭدىن كېيىنكى ئۇ نەرسە قانداق ئۇنى بىلالمايمىز. بۇ نېمە ئۇ غەيب. ئاللا تائالاچۇ بۇ ھازىرقىنىما، ئىلگەركىنىما، كېيىنكىنىما ھەممىنى ئاللا تائالا نېمە قىلالايدۇ بىزنىڭكى، مانا بەش سەزگۈ ئەزالىرىمىز سىرتتىكى بۇ ھەممىنى بىلىدۇ. سىرتتىكى نەرسە-كېرەكنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلى بىلىلا، مەن بىلمەيمەن. بۇ ئىشنىڭكى ياخشىلىق بولۇشىنى سىلى بىلگەندىكىن، بۇندىن كېيىن ھازىر توي قىلدىم دەپ قارىشىمدا ياخشى. مەسىلەن دەيلى. ناھايىتى ئوبدان كېتىپ بارىدۇ، تەقۋا بىر يىگىت، ۋاي ناماز ئوقۇۋاتىدىغان مۇشۇنداق ناھايىتى نېمە قىلىدۇ. ما قىزىمۇ شۇنداق. بۇنى كۆرگىنىم شۇ. ئەمما بۇنىڭكى يەنە بىر تەرىپىدە قانداق بولدى، ئۆيگە كىرگەندىن كېيىن ياكى مەن ئۇ يىگىتنىڭكى يا ئۇ ئەرنىڭ ئۆيىگە بارغاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇقمايمەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇ ئىشنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدىمۇ ياخشى بولسا ياخشى مۇۋەپپەق قىلسىلا، ياخشى بولمىسا ماڭا نىسبەتەن دۇنيا ۋە ئاخىرەت ئۈچۈن ئۇنداقچۇ قىلمىسىلا دېگەن نېمە گەپچۇ بولىدۇ. ياللا، ئەگەر بىلسىلە شۇنىڭكى جەزمەن ما ئىش مەن ئۈچۈن ياخشى. ئەمدى ئاللا تائالانىڭ بۇ يەردە ئىن دېگەن نېمە؟ شەك. شەك شۇ بولىدۇ. ئەمدى ئاللا تائالا ئۈچۈن بۇ ئىشنىڭكى ئۇ ئادەم ئۈچۈن بۇ ئىشنىڭكى ياخشى بولۇشىنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا جەزمەن بىلىدۇ. نېمە قىلىدۇ؟ ئۇنى جەزمەن بىلىدۇ. ئۇنى ھېچقانداق، بۇنىڭكى زادى قانداق بولىدىغانلىقىنى ئۆزىنى ئاللا ئاللىماقاچان بۇنى بىلىدۇ. ئۇنى ھېچقانداق بىر نېمە يوق، توسىدىغان بىر توسالغۇچى يوق. ئەمدى بۇ يەردە ئەگەر بىلسەڭ دېگىنى، شۇ ئىشنىڭكى شۇ قىلغان ئادەم، تەلەپ قىلغان ئادەمگە نىسبەتەن تەئەللۇق تېپىشى. يەنى شۇ ئادەمنىڭ ۋۇجۇدى، شۇ ئادەمگە، شۇ ئادەمنىڭكى ئىلكىدە ۋۇجۇدقا چىقىشىنىڭ ئۆزى، شۇ ئادەمگە ئۆزى نىسبەتەن بۇ نېمە ئۇ مۇبھەم، ئۇ ئادەمگە نىسبەتەن. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئىن كۇنتە دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. مېنى مۇشۇنداق، مېنىڭكى دىنىم ئۈچۈن، مېنىڭكى ھاياتلىقىم ئۈچۈن، شۇنىڭدەك مېنىڭ ئىشىمنىڭكى ئاقىۋىتى ئۈچۈن، يەنى ئاخىرەتلىكىم ئۈچۈن. ئەگەر بۇ ئىش ماڭا نېمە بولسا، ياخشى بولسا. ئەمدى يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر مۇنداق دەپتۇ. فى مائاشى، فى دىنى ۋە مائاشى ۋە ئاقىبەتى ئەمرى دېگەن ما رىۋايەتتە مۇشۇنداق. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر دەپتىكى، ئەگەر بۇ ئىشنىڭ ئۆزى مەن ئۈچۈن ياخشى بولسا، فى ئاجىلى ئەمرى. مېنىڭ ئىشىمنىڭكى ئاجىل، يەنى ھازىرقى مۇشۇ دۇنيادا ياكى ئاجىلى دېگەن كېيىن دېگەن گەپ، شۇ ئىشنىڭكى ئاقىۋىتىدە، يەنى كېيىنكى ۋاقىتتا دېگەن گەپ، ئۇ دۇنيادا. يەنى ئۇ دۇنيانىڭ ئۆزىدىمۇ ماڭا نېمە قىلىدىكەن، بۇ ئىشنىڭ ئۆزى ماڭا ياخشى بولىدىكەن. يا قانداق كەلگەن، مېنىڭكى ئىبادەت قىلىشىم، ياخشى ئىش قىلىشىم ئۈچۈن مېنى بۇ ئايال ياكى بۇ يىگىتنىڭ ئۆزى ماڭا ياردەمچى ئۆگىتىپ، مېنى شۇ نېمە قىلىپ، بۇيرۇپ يۈرۈپ مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشكەن، بىر ئادەمكەن، يەنى دەيدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ ئىشنىڭ ئۆزىنى مەن ئۈچۈن نېمە قىلسا، تەقدىر قىلسىلا. تەقدىرۇھۇ لى. ئۇ ئىشنى ماڭا ئۈچۈن ئۆلچەپ بەرگەنسىلە. مەن ئۇ ئىشنى قىلاي. ۋە ئەگەر بىلسىلە شۇنى جەزمەن بۇ ئىش مەن ئۈچۈن، مېنىڭ دىنىم، مېنىڭكى، بۇ دۇنيادىكى مېنىڭ ھاياتىم ۋە شۇنىڭدەك ئىشىمنىڭكى ئاقىۋىتى، يەنى ئۇ دۇنيا ئۈچۈن. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ياكى دېدى، مېنىڭ ئىشىمنىڭكى مۇشۇ دۇنيادىكى ياكى ئۇ دۇنيادىكى ئاخىرەتتە بولغان كېيىنكى دەۋردە كېلىدىغان يەنە بىر دۇنيادىكى ئىشىمغا مەن بۇ ئىش توي قىلىش، ما خېنىم بىلەن، ما يىگىت بىلەن توي قىلىش، ما يىگىتنىڭ ئۆزى، يا مۇشۇنداق ياخشى، يا ما قىزنىڭ ئۆزى مېنىڭكى بۇ دۇنيا ۋە ئاخىرەتتە ياخشى دېگەن بولمايدىغان ئۇققان بولسا، قانداق قىلسا، ئەگەر مەن ئۈچۈن ياخشى ئەمەسكەن. مۇشۇنى بىلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئۇ چاغ فەسرىفھۇ ئەننى. بۇ ئىشنىڭ ئۆزىدە مەندىن قايتۇرسىلا. ئۇ ئىشنى مەندىن قايتۇرسىلا. چۈنكى سىلەر ھەممە ئىشنى سىلەر بىلىلا. قايتۇرغان قانداق قىلىپ ئىش ئەپلەشمەيدۇ ئاندىن كېيىن. بىردەم بىر ئىش بولۇپ قالىدۇ، شۇنىڭ بولمايدىغان گەپ. ياكى بولمايدۇ، مېنى ئۇ ئىشتىن چۈ قايتۇرسىلا. ئۇنى مەندىن قايتۇرسا، ئۇنى ئۇ ئىشنى بوغۇزلىمايدىغان، كۆڭلى بىر ئىش قىلىپ، ئۇنى قىلمايدىغان قىلىپ قويسىلا. ياكى ئۇنداق قىلمىغان تەقدىردىمۇ، مېنىڭكى كۆڭلۈم، يەنى ماڭا نىسبەتەن بۇ ئىشنىڭ ئۆزىنى ئۇ ئادەمگىچۇ، ئۇ ئىشنىڭ ئۆزىدە بولمايدىغان قىلىپ قويسا، مېنىڭ كۆڭلۈم يا بىر ئىش قىلىپ ئەپلەشمەيدىغان قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ قويسىلا. مۇشۇنداق قىلسىلا دەيدۇ ئەمدى. ۋە تەقدىر قىلسىلا، ئۆلچەپ ماڭىچۇ بەركىتىپ مۇشۇنداق قىلسا ياخشىلىق، مەن ئۈچۈن ياخشىلىق ئىشىنى ئول بىر جايدىكى بولدى. نەدە بولسا مەيلى. ياخشى ئىشنىڭ ئۈچۈنچۇ ماڭا نېمە قىلسا تەقدىر قىلسىلا. ئاندىكى تەقدىر قىلغاندىن كېيىن ماڭا شۇ ئىشنىڭ ئۆزىنى رازى بولىدىغان بۇنداق بىر چۈشەنچە قىلىپ بەرسىلە. دەيدۇ. ياخشى بولغاندىن كېيىن، ياخشى قىلىشنى ماڭا تەقدىر قىلغاندىن كېيىن، ئۇنىڭغا نىسبەتەن يەنە بەزى ئادەم كۆڭلى ياتماي، نېمە قىلماي، ياقمايدىغان بىر ئىش بولدى، جېدەل ماجىرا دەيدۇ، بولۇپ ئەر ئايالداشلىق ئىچىدە. ئۇنىڭ ئۈچۈن شۇنداق بولسىمۇ، يەنە ھەر بىرىمىز بىر-بىرىمىزگە رازى بولىدىغان، يەنە تېخىمۇ ياخشى كۆرىدىغان مۇشۇنداق بىر ئىشنى چۇ قىلىپ بەرسىلە. دېگەن نېمە؟ بۇ دۇئانىڭ مەزمۇنىچۇ مانا مۇشۇ. مانا مۇشۇ دۇئانى ئوقۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىكى بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئاندىكى تەۋەككۈل قىلىپ ھەرىكەت قىلىپ قىلىدىغان گەپ. قىلغاندىكى بۇ دۇئانىڭ ئۆزى ئەگەر مەقبۇل بولغان بولسا، مانا شۇنىڭغا ئاساسەن، ئۇ دۇنيا، بۇ دۇنيا بۇ ئادەم ئۈچۈن يا بۇ خېنىم ئۈچۈن ياخشى ئىكەن. شۇنىڭغا قانداق قىلغان گەپ؟ ئاشۇ ئاپتوماتىك ھالەتتە شاق، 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 شاق بولىدىغان گەپ. ئۇ چاغدا ئۇ ئىشنىڭ ئۆزى ياخشى ئەمەس ئىكەنلىكىنى بۇ ئىككىسىنىڭ ئۆزىگە بىرسىگە ئۇ چاغ قانداق قىلغان گەپ؟ ئەپلەشمەيدىغان گەپ. يا ئۇ قىز تەرەپتىن، يا ئوغۇل تەرەپتىن بىر-بىرسىگە ئەپلەشمەي، ئاندىن كېيىن شۇ بۇزۇلۇپ كېتىدىغان گەپ. بۇنىڭ بىلەن، ھە، بۇ ئىشنىڭ ئۆزى ئاللا تائالا ماڭا ياخشى بولمايكەن، شۇڭا قايتۇرۇۋېتىپ بولماپتۇ دەيمىز. ئۇ چاغدا ئاندىن بۇ ئىشچۇ مۇشتاقچۇ بولىدىغان گەپ. چۈنكى ھەر قانداق ئىشنىڭكى ئۆزى ئاللانىڭكى تەقدىرىسىچۇ بولمايدۇ. بىر ئادەمنىڭ توي قىلىشى، تىجارەت قىلىشى، سەپەرگە بېرىشى، بارماسلىقى دېگەندەك مۇنداق بىر ئىش. يا بىر ئادەم بىلەن ئورتاق بىر ئىش قىلىش، قىلماسلىق، يا شۇ ئىشنىڭكى ئۆزىدە يا دېھقانچىلىق قىلىش، يا چارۋىچىلىق قىلىش، ياكى بولمىسا تىجارەت قىلىش، يا سانائەت، بىر نەرسە ياساپ چىقىرىش ئارقىلىق زاۋۇت قۇرۇش. بۇنىڭ ئىچىدە ئورتاق ئادەملەرنى نېمە قىلىش؟ بەكىتىش. دېگەندەك مۇشتاق بىر ئىش. ئۇنىڭ باشقا تىجارەتنىڭ ئۆزى ئۇ يەر بۇ يەردىن ئەكىرىش. دېگەندەك مۇشتاق ئىشلارنىڭ ئۆزىچۇ شۇ. مانا مۇشۇ ۋاقىتىمىزدا مۇشتاق دۇئا قىلىپ، مۇشتاق قىلغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنى شۇ بۇ ئىشنىڭ ئۆزى ياخشى بولغان بولسا، ئاشتاق قىلىپ بېرىدىغان گەپ. بولمايدىغان بولسا، شۇ ئۇنى شۇ قىلمايدىغان گەپ. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئۇ ئادەم مۇشۇنى چوق قىلغان گەپ. ئۇ يەر چۈشىدە كۆرىدۇ، ئۇ يەر مۇنداق بولىدۇ دېگەن گەپ يوق. ئەمما بۇنىڭغا نىسبەتەن ئالامەت بولامدا؟ بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە مانا مۇۋەپپەق قىلدى. يا كۆڭلى بىردەم قاراپ قالسا باشتا ماقۇل دەيدۇ. ئاندىن كېيىن راست قىزىيدۇ. ئاندىن كېيىن بۇ ئاپتوماتىك ھالەتتە كۆڭلى سوپ كېتىدۇ. بۇ نېمە؟ بۇ بىر ئىش. مانا ئۇ ئادەم ئۈچۈن ياخشى بولمايدىغان بىر ئىشچۇ شۇ. ئەمدى چۈشتە كۆرەمدە كۆرۈشى مۇمكىن. بۇ يەردە كۆردى، كۆرمەي دېگەن گەپ يوق. چۈنكى چۈشنىڭ ئۆزى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئادەمگە نىسبەتەن بۇ نېمە ئۇ؟ راست. ئۇ نېمە ئۇ؟ راست. راست بولىدۇ. مۇئمىننىڭ چۈشىچۇ نېمە ئۇ؟ راست. چۈنكى مۇئمىن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى. بۇ ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق ھارام، ھەر قانداق گۇناھ ئۆزىدىن، گۇناھ ئىشنىڭ ئۆزىدىن ئۆزىنىچۇ نېمە قىلغان؟ ئۇنى ساقلىغان. ئۇ ئىشنى قىلمىغان. روھىيىتى شۇنداق، مەنىۋىيىتى شۇنداق پاكىز بىر ئادەم دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمگە نىسبەتەن مانا شۇ كەلگۈسىدە ياكى ۋاقىئىي دۇنيانىڭ ئۆزىدە نېمە ئىشنىڭ بولىدىغانلىقىنىڭ ئۆزىنى، مانا قانداق بولىدىغان ئۆزىنى ئۇ ئادەمنىڭكى چۈشىدىچۇ ئۇخلىغان ۋاقتىدا چۈشىدە كۆرىدىغان گەپ. بۇ كەلگەندىكى بۇ ئىشنىڭ ئۇنداق بولۇشى مۇمكىن. لېكىن بۇ ئىشنىڭ ھەممىسى بولامدا؟ بولۇشى ناتايىن. ھەر خىل شەكىلدە بىر ھەر خىل ئالامەتلەر بولۇشى مۇمكىن. بىر ئادەم چۈشىدە كۆرگەن بولسا، يەنە بىرسى ئەمەلىيەتتە بىر ئىش بولۇپ، بۇنداق بولۇشى مۇمكىن. يەنە بىر ئادەم يەنە بىر ئىش بولغان بولسا، مۇنداق بولۇشى مۇمكىن. بۇ يەردە مۇئەييەن چۈش دېگەن گەپ يوق ياكى نېمە دېگەن گەپ يوق. ھەر خىل مۇشۇنداق مۇۋەپپەق بولۇشى، مانا ئاللانىڭ تەقدىر قىلىشى يا قىلماسلىقى دېگەنكى شەكىلنىڭ ئۆزى ھەر خىل نېمە بىلەن ئادەمگە نىسبەتەن ياكى شۇ تۇرغان جاي، شۇ زامانغا قاراپ ئانداق ئوخشىماسلىقىچۇ مۇمكىن. بۇچۇ ئوخشىماسلىقى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن، مانا سالاتى ئىستىخارە دېگەن ناماز مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى سەھىھ بۇخارىيدا كىتابۇ دەئۋات دېگەن كىتابنىڭ ئۆزىدە بۇ يەردە رىۋايەت قىلىقلىق. مانا مۇشۇ بويىچە قىلساقچۇ، نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى ئىش ئەمدى. بابۇ دۇئا ئىندەل ۋۇدۇئى. بۇ دۇئا قىلىشنىڭكى ياخشى ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. تەرەت ئالغان ۋاقتىدا. تەرەت ئالغان ۋاقتىدا نېمە قىلىش كېرەك؟ دۇئاچۇ قىلىشچۇ كېرەك. بۇ نېمە؟ ناھايىتى ياخشى ئىش. ئۇ چاغدا نېمىشقا؟ تەرەت ئالغاندىن كېيىن، تەرەت ئالغان ۋاقىتتا ئىبادەت بولغاندىن كېيىن، ئىبادەتنىڭ ئەڭ كاتتىسى بولغان نامازنى ئوقۇيمەن دېگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا رەسمىي نېمە بولىدۇ؟ ئىمان بار ئىكەنلىكىنى ئىپادىلەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن تەرەت ئالغان ۋاقىت ئۆزىدىمۇ مۇشۇنداق دۇئا قىلسا، دۇئاسى نېمە؟ ئىجابەت. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مۇسا، قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر سۇنى قىچىدى، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولىنى كۆتەردى، تەرەت ئېلىپ. كۆتۈرۈپ نېمە دېدى؟ ئاللاھۇممەغفىر لىئۇبەيدى ئەبى ئامىرىن. لىئۇبەيدىن ئەبى ئامىرىن دەپتۇ. ئى ئاللا، ئۇبەيد ئۈچۈن، يەنى ئەبى ئامىر دېگەن ئۇبەيد دېگەن ئادەم ئۈچۈن ئۇنىڭچۇ گۇناھىنى مەغپىرەت قىلسىلا دەپ تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن دەرھال ئۆرە تۇرۇپ، يەنى باشقا رىۋايەتتە ئۆرە تۇرۇپ دەپ بار. ئاشۇنداق نېمە قىلسۇن؟ دۇئاچۇ قىلسۇن دەپ بار. يەنى ئاشۇنداق نېمە قىلدى؟ پەيغەمبەر دۇئا قىلدى. ۋە كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قولتۇقىنىڭكى ئاق ئىكەنلىكىنى نېمە قىلدىم؟ كۆردۈم. بۇ يەردە داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولتۇقىنى ئاق دەيدۇ. ئەسلى ئىنساننىڭ بالاغەت يەتكەندىن كېيىن، مانا قىز بولامدۇ، ئوغۇل بولامدۇ، جەزمەن قولتۇق ئۇ يەر بۇ يەرگە تۈك چىقىدىغان ئىشچۇ بار. يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىنىڭ كۆپىنچىسى ئاق ئىكەنلىكىنى كۆردۈم دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى شەخسىي تازىلىقىنىڭ ئۆزىگە ناھايىتى ئەھمىيەت بەردى. داۋاملىق پاكىزلەپچۇ تۇردى. شۇڭا ئۆلىمالىرىمىز ئۆزى، مانا بىر ئادەم ئۈچۈن ئالدى ئارقىنىڭكى ئۆزىنى، شۇنداق ئاش بەدەندىكى ئالىشقا تېگىشلىك بولغان تۈكنىڭ ئۆزىنى 40 كۈندىن ئۆتۈپ كەتمەسلىك كېرەك. شۇنداق پاكىز بولۇشى كېرەك. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، مانا بۇ پەيغەمبەرلەرنىڭ نېمىسى؟ سۈننىتى ۋە پىترەتنىڭكى ئالامىتى دەپ بەرگۈسى سەۋەبچى شۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دۇئا قىلىپ داۋام قىلىپ، يا ئاللا، قىلسىلە سىلى بۇ ئۇبەيدنى قىيامەت كۈنى سىلىنىڭكى خەلقلىرىنىڭكى ئىچىدىن، ئىنسانلاردا بولغان سىلىنىڭ خەلقلىرىنىڭ ئىچىدىن كۆپىنچە ئادەمنىڭكى ئۈستىدىچۇ قىلسىلا، مەرتىۋىسىنى ئالىي قىلسىلا، دەپ مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلغانتى. دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭ بىر ئېھتىياجى بولۇپ قالغان بولسا، تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن دەرھال مۇشۇنداق دۇئا قىلسا، دۇئا نېمە؟ ئىجابەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىنى بىلگەندىكىن، مېنى مۇشۇنداق قىلسۇن، مېنىڭ ئۈممىتىم دەپ، مېنى ئەبۇ مۇسا باشقا ساھابىنىڭ ئالدىدا مۇشۇنى شۇ ئۆگەتكەنكەن. ئۇنداق بولغاندىكىن بىز دۇئا قىلماقچى بولساق، ئىجابەت بولسۇن دېسەك، تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق دۇئا قىلساقچۇ بولىدۇ، ئېھتىياجىمىز بولسا. بابۇ دۇئا ئىزا ئەلا ئەقەبەتەن. بۇ دۇئا قىلىشنىڭكى بابىدۇر، بايان قىلىشنىڭكى بابىدۇر، قاچانكى ئۆرۈلسە ئۇ ئادەم ئەقەبىگە. ئەقەبە دېگەن جىلغا يول، تاغ، ئىككى تاغنىڭكى ئارىسى ئېگىز، مۇشۇنداق توسالغۇ يول بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يولنىڭ ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى ئەقەبە دەيدۇ. يەنى بىر ئادەم، چۈنكى ئۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىنىڭ كۆپىنچىنىڭكى جۇغراپىيەلىك ئورنى تاغ. تاغنىڭكى ئۈستىدە ماڭىدىغان گەپ، تاغنىڭ ئارىلىقىدا ماڭىدىغان گەپ، يوللىرى ئاشۇرۇچۇ بار. ئۇ يولنىڭ ئۆزىنى دەيدۇ، ئەقەبە دەيدۇ. ئەنە دېمەك، شۇنداق يولنىڭ ئۆزىدە، تاغ يولنىڭ ئۆزىدە، ئاشۇنداق ماڭغان ۋاقىتتا ئېگىز پەس ئاشۇنداق چىققان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مۇسا، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە بىر سەپەردە ئىدۇق. بېرىپتۇق بىز قاچانكى بىز ئالىي بولساق بىر جايغا، يەنى ئېگىز جايغا شۇنداق ئۆرلەپ ماڭساق، ئۇ چاغدا تەكبىر ئېيتتۇق. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي ئىنسانلار، ئۆزەڭلارگە ھاي يۈرۈڭلار. ئىربەئۇ دېگەن گەپ، ئۆزەڭلار راھەتلەندۈرۈڭلار دېگەن گەپ. يەنى ئۆزەڭلار راھەت نېمە قىلىڭلار، ھاي يۈرۈڭلار. ھەددىدىن زىيادە ۋار، ۋۇر ئۇنداق جاپا تارتىپ ئۇنداق قىلماڭلار. جەزمەن سىلەر دۇئا قىلىشالمايۋاتسا، قۇلىقى ئاڭلىمايدىغان گاس ۋە غائىبنى. قۇلىقى ئاڭلىمايدىغان ھەم سىلىنىڭ ئەتراپىڭدا يوق بىر نەرسىنى كېرەكنىڭ ئۆزى قىلىشالمايۋاتىسەن. ئۇ كىشىنى كىمۇ ئاڭلىغۇچى سىلەر بىلەن بىللىچۇ بار. ئاڭلاپ تۇرىدۇ. ۋەلىكىن قىچىرسىلا كىمنى؟ ئاڭلىغۇچىنى ھەم كۆرگۈچىگىچۇ دۇئا قىلىۋاتىسىلەر. ئۇنداق بولغاندىكىن ۋار، ۋار ۋارقىراپ ئۇنداقچۇ قىلماڭلار. ئاندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭ قېشىمغا كەلدى، ۋاھالۇكى مەن دەيتتىم مەن، مېنىڭكى نەپسىمدە لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دەيتتىم. دۇئا قىلىدىكەندە، داۋاملىق زىكىر تەسبىھ ئېيتىپ تۇرىدىكەن. مۇشۇ ئادەت باركەن. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئابدۇللا ئىبن قەيس، ئەبۇ مۇسانىڭكى ئەسلى ئىسمى. دېگىن سەن لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاچۇ دە. چۈنكى بۇ جەننەتنىڭكى كانلىرىدىن بولغان بىر كاندۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ. ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا سېنى بىر سۆزگە باشلاپ قويمايمەنكى، بۇ سۆز جەننەتنىڭكى كانلىرىدىن بولغان بىر كاندىن ئىبارەت بولغان بىر نېمە ئۇ سۆز. سېنى بۇ شۇنىڭغا باشلاپ قويمايمەنمۇ؟ دېدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھى دېگەن نېمە ئۇ؟ مەن مۇشۇ زىكىرچۇ شۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا. بۇ نېمە دېگەن گەپ؟ ھەۋل دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى مىدراش، يۆتكىلىش دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ قۇدرەت، يەنى كۈچى. يەنى بىر ئادەم يەنە بىر نەرسە شۇنداق مىدىرلىشى كۈچ كېتە، كۈچ لازىم. قۇۋۋەت دېگەن نېمە؟ قۇۋۋەت دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى يوق، ھېچقانداق ۋاقىتتا يۆتكىلىش. يەنى قانداق بىر ئىشنى قىلىمەن دەپ، ۋاجىپ پەرز ئىشنى قىلىمەن دەپ ئاشۇنداق ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق ئىجابىي تەرەپتىن قىلىشقا ۋە شۇنىڭدەك قۇۋۋەت. قۇۋۋەت دېگەن گەپ ھارام نەرسىنى ئۆزىنى توختىتىپ، مانا رەسمىي قىلما دەپ، مانا ئۇنى ئۆزىنى ھەرىكەتتە توختىتىپ قىلىشتىن ئىبارەت بولغان سەلبىي ئىشنىڭ ئۆزىنى قىلماسلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ھەرىكەتلەرنىڭ ئۆزى پەقەت ئاللا بىلەن بولىدۇ. نېمە بىلەن بولىدۇ؟ ئاللا بىلەن بولىدۇ. نېمىشقا؟ ئاللا تەرەپتىن كېلىدۇ. چۈنكى بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭ ھەرىكەتلىنىشى، قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە مېڭىپ ياكى توختاپ ياكى ئۇنى قايتىپ ياكى ئۇنى ئالدىغا مېڭىپ، كەينى مېڭىپ ئىشنىڭ ھەر قانداق ھەرىكەت، دۇنيادىكى ھەر قانداق ھەرىكەت دەيلى، مەۋجۇدات ئالىمىدىكى مەيلى كۆزىمىز كۆرگەن، كۆرمىگەن، مەيلى چوڭ، مەيلى كىچىك ماددىلارنىڭكى ھەممىسىنىڭكى ھەرىكىتى. مانا بىزنىڭكى بەدىنىمىز، جىسىمنىڭ ئىچىدىكى ھەر قانداق ھۈجەيرە، مولېكۇلىنىڭكى، شۇنىڭدەك ئۇنىڭ ئىچىدىكى ئېلېكتىرىك ۋە ئۇنىڭدىن باشقا نېپتۇن، پلۇتون دەيدىغان، ئاشۇنداق ئاتوم دەيدىغان نېمىلەر بار، كىچىك ماددىلار بار. شۇنىڭكى ئۆزى داۋاملىق نېمە قىلىپ تۇرىدۇ؟ ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. شۇنىڭدەك ئاسمان جىسىملىرى، يەر شارى، ھاۋا دېگەنلىدەك، مانا مۇشۇ ھەرىكەتلەرنىڭ ھەممىسى ئاللا ئۆزىنىڭ كۈچى بىلەن، ئۆزىنىڭكى ئىلمىسى بىلەن، ئۆزى قۇدرىتى بىلەن ئاشتاقچۇ قىلىقلىق. بۇنى كىم قىلدى؟ ئۇنداق بولغاندىكىن پەقەت ئاللا ئۇنى يوق يەردىن ئاشتاق بار قىلىپ، ئانى ھەرىكەت قىلىپ، مانا مۇشتاق قىل دەپ بەركەتكەندىن كېيىن، بۇ پەقەت ئاللا ئۈچۈنچۇ بولدى. ئاللا تەرەپتىن بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئادەم كۈچ كۆرسىتەمدۇ؟ مەسىلەن، بىر ئادەمنىڭكى جىسمىنىڭ ئۆزى مۇشۇ بىكار تۇرماي، بىزنىڭكى ھۈجەيرىمىزنىڭ ئىچىدىكى ماددىلار بىز ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. يۈرىكىمىز مىنۇتىغا نەچچە مىڭنى نېمە قىلىدۇ؟ نەچچە يۈزنى ھەرىكەت قىلىدۇ. كۆپ، كۆپ، كۆپ ئۇقماي. ئۇنىڭدىن باشقا ھەر بىر جىسىملىرىمىز، جىسىمنىڭ ھەممىسىدىكى ئىچىدىكى نېمە؟ ھەرىكەت. ئۇنىڭدىن باشقا بارلىق ئەتراپىمىزدىكى ماددىلارنىڭ ئىچى بىزگە نىسبەتەن جىم تۇرغاندەك كۆرۈنسىمۇ، ئۇنىڭكى ئىچكى تەرىپىدە بولغان شۇ جىسىمنىڭ ئۆزىنى ۋۇجۇدقا ئەكەلگەن شۇ ھۈجەيرە، شۇ ماددىنىڭكى، شۇ كىچىك ئېلېمېنتنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ بىر قانچە يۈز مىڭ نەرسىنى ھەرىكەت تېپىپ، بۇ نېمە بولىدۇ؟ تەركىب تېپىپ ھەرىكەت قىلىدۇ. شۇنداق ئاسمان جىسىملىرى، كېچە-كۈندۈز بولۇش دېگەندەك مۇشۇ ھەرىكەتنىڭكى ھەممىسى ھېچقانداق بىر مەۋجۇدات، بىر كۈچ ئۇنىڭغا مەن ئىنساننىڭكى بەدىنىنىڭ ھەرىكىتى ياكى بولمىسا باشقا جىسىمنىڭ ھەرىكىتى توختاپ كەپتىكەن، مەن ياردەم قىلىمىز دەيدىغان ھازىر تېخنولوگىيەدە ھېچقانداق بىر ئادەم ئۇنى قىلمايدۇ. ئۇنى شۇ قىلالمايدۇ ھەم قىلمايدۇ. ئۇنى قىلىمەن دېسە، مەسىلەن، ئۆلەي دەپ قالغان ۋاقتىدا، مانا ئاشۇنداق كېسەل بولۇپ قالىدۇ، مانا ھاۋانى، نەپەس ئالالمايدىغان، يا قان ماڭمايدىغان، يا يۈرەك توختاپ قالىدىغان. ئۇ چاغدا ئۆزى قانداق قىلىدۇ ئاندىن؟ دوختۇر ياكى باشقا كىشىلەرنىڭ ئۆزى ئۇنى ئاپىرىپ شۇ ھەرىكەتكە نىسبىي ئىشلىك قىلىدۇ. مەن قىلدىم ھەم ھەرىكەت قىلدىم دېسەم دەيدۇ. ئەگەر ئىلاھىي تەقدىر شۇنى قىلىش ئارقىلىق ئاندىكى بۇ ھايات قىلىش داۋاملاشقان بولسا، ئۇ ھايات قالىدۇ. بولمىسا شۇ ئۇنداق ھەرقانچە قان بولسا، دارى يەپ كەتكەن بولسىمۇ، ئاشۇ ھەرىكەت قىلىپ ئۆلىدۇ. يەنى بۇ ھەرىكەتنىڭ ھەممىسى كىمنىڭكى بولىدىكەن؟ ئاللا تائالا بولىدىكەن. شۇڭا بۇ زىكىرنىڭ ئۆزىنى جەننەتتىن بولغان بىر كان دېيىش شۇ. چۈنكى بۇ گەپنى مۇشۇنداق ئوقۇپ، مۇشۇنداق چۈشىنىپ، مۇشۇنداق ئوقۇسىڭىز، بۇنىڭكى ساۋابىنىڭكى ئۆزى ئۆلگەن كان دېگەن شۇ. كان دېگەن نېمە؟ كان دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمگە كان تېپىپ بەپتۇ دېگەن گەپ. يەنى بۇ ئادەم كان قىلىپ بەكىتىپتۇ دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭ كەلگۈسىنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئۈچۈن مەنپەئەت قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. مەنپەئەت قىلىدۇ دېگەن بولغاندىكىن بۇ ئادەمگە نىسبەتەن مۇشۇ دۇنيادا لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھنى دېسە، بۇنىڭكى ساۋابى، بۇنىڭكى مۇكاپاتى ئۆلگەندىن كېيىن ئاجايىپ كاتتىچۇ مەرتىۋە بولىدۇ. كاندەك ئاق-ئاقىدىن ئاشۇنداق نېمە چىقىدىغان گەپ، ئۇنىڭكى ساۋابى دەرىجىسى ئاشۇنداق كۆتۈرۈلۈپچۇ چىقىدىغان گەپ. ئۇنىڭ نەتىجىسى ئاشۇنداقچۇ كۆرىدىغان گەپ دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە دېگەننىڭكى پەزىلىتى بەك نېمە ئۇ؟ يۇقىرى. بابۇ دۇئا ئىزا ھەبەتە ۋادىيەن. بۇ دۇئا قىلىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. قاچانكى چۈشسە بۇ يەردىن بىر چۆل جەزىرىگە. چۆل جەزىرىگە نېمە پەس بولىدۇ. تاغ، ئىچكى ئەتراپى تاغ، ئۇنىڭكى ئوتتۇرىسى نېمە بولىدۇ؟ ئۇزۇن ساي بولغاندىكىن ئۇنى ئەرەبچىدە ۋادى دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا دەيمىز ئۇنى چۆل جەزىرە، يەنى جەزىرە دەيمىز. مانا مۇشۇ يەرگە چۈشكەن ۋاقتىدا ئۈستىدىن شۇ ۋاقتىدا دۇئاچۇ قىلىش كېرەك. نېمە قىلىش كېرەك؟ دۇئا قىلىش كېرەك. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا بۇ بابنىڭ ئۆزىدە بىر رىۋايەت يوق. ھەدىس. ئەمدى بۇنىڭدا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىچۇ بار دېگەن نېمە بار؟ مانا گەپچۇ بار. مانا بۇ چۈشكەن ۋاقتى ئۆزىدە مانا دۇئا قىلغانتى دېگەن مۇشۇ مەزمۇندا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە كىتابۇل جىھادتا مانا شۇ ھېلىقى پەسكە چۈشكەن ۋاقىتتا تەسبىھ ئېيتىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. يەنى شۇ ھەدىسنىڭ ئۆزىچۇ شۇ. شۇ ھەدىسنىڭ ئۆزىدە بىز قاچان بىر يەرگە، ئۆگزە يەرگە ئۆرلىسەك تەكبىر ئېيتتۇق، پەس يەرگە چۈشسەك نېمە قىلدۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يەنى سۇبھاناللاچۇ دەيتتۇق دېگەن مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەت بار. مۇشۇنىڭ ئىشارەتچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ دۇئا قىلىشتىكى بابىدۇر. قاچانكى ئىرادە قىلسا، بۇ ئادەم بىر سەپەر قىلىشنىچۇ ئىرادە قىپتۇ. مەن سەپەر قىلاي دەپتۇ. ياكى سەپەردىن ئۆيگىچۇ قايتىپ كېپتۇ. كەلگەن ۋاقتىدا يەنە شۇ ۋاقىتتا نېمە قىلىش كېرەك؟ دۇئاچۇ قىلىش كېرەك. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە مانا داۋاملىق دۇئا، زىكىر، تەسبىھ بىلەن ئۆتىدۇ. بەزى ئادەملەرنىڭكى كېسەل، مۇشۇنداق، پاسىق ئادەمنىڭ ئۆزى بۇنى ئاڭلاپ، بۇ مۇشۇنىڭ بىلەن ئۆتەمدۇ دەيدۇ. مۇشۇنىڭ بىلەن ئۆتەمدۇ، نېمانداق جىق ئىش بۇ، مۇشۇنداق قىلىپ ئۆتەمدۇ، ئۆزىنىڭ تۇرمۇشىنى قامدىمامدۇ دەيدۇ، قامدايدۇ. سىزگە نىسبەتەن شۇڭا پاسىق، مۇناپىق بولغاندىكىن، سىزگە نىسبەتەن بۇ ئىشنىڭ ئۆزى نېمە ئېغىر. مۈشكۈل كېلىدۇ، شۇڭا بېشىڭىز ئاغرىيدۇ. ئەمما ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئادەم بولغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇنى ئاڭلاپ، مانا ئۇنى بىردەم ياد ئېلىۋالىدۇ. ياد ئالغاندىن كېيىن بۇ ئادەتتىكى بىر ئىش. شۇنداق چىقسا، 2 مىنۇت، سېكۇنت، 1 سېكۇنت تۈگەيدۇ، 2-3 سېكۇنت، يا 50 ئاتما، يا 1 مىنۇتنىڭ ئىچىدە. ئۇنىڭ تۈگەيدۇ، شۇڭا تۈگەيدۇ. ئۇنتۇلۇپ قالمايدۇ. يەنى مۇشۇنداق بولۇشى كېرەك، ئاسان بۇ. ئەمما قالغان ئۇقمايدىغان پاسىق، مۇناپىقلارغا نىسبەتەن بۇ ناھايىتى ئېغىر كېلىدۇ. بۇ قانداق گەپ؟ ئايەت، سەپەر قىلساقمۇ دۇئا قىلساق، كەلسەكمۇ دۇئا قىلساق، ئۈستۈنگە چىقساقمۇ قىلساق، تۆۋەنگە چۈشسەكمۇ قىلساق، بۇ بىر مۇستەھەپ ئىش. قىلسىڭىز ناھايىتى ياخشى بولىدۇ، ساۋابى كاتتا. بۇ مەجبۇر ئەمەس. ئۇنداق بولغاندىكىن سىز بۇنىڭغا ئاساسەن بېشىڭىز قاتمىسىمۇچۇ بولىدۇ. بۇنى قىلىدىغان ئادەم باشقا ئادەملا بار. ھەر تەقۋا، مۇتتەقى، زاھىد، مانا ئاللاغا ئەڭ يېقىن، مۇقەررەب ئىنسانلار بار. تېخى بۇ تېخى قىلىشتىن ئېشىپ كىرىپ، تېخى ئۇنىڭ ئاللا تائالا ئۇ ئادەمگە شۇنداق بىر چۈشەنچىنى بېرىپ، ھەتتا باشقا زىكىر تەسبىھنى تارتىپ بىكار تۇرماي قالغان ئادەملەر بار. يەنى شۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى تۇرمۇشىنى قامداپ، تىجارەت قىلىپ ياكى ئىشلەپ مۇشۇنداقچۇ كېتىپ بارىدۇ. ئۇلار ئېغىر كەلمەيدۇ، ھەرگىز قاقشىمايدۇ ئۇلار. مانا بۇ سەپەر قىلسا، سەپەر ئىرادە قىلدى، سەپەردىن ئىرادە قىلغان ۋاقتىدا يا قايتقان ۋاقتىدا، مانا دۇئا قىلىش دېگەننىڭ مەزمۇنىدا يەھيا ئىبنى ئەبى ئىسھاقتىن مانا رىۋايەت بار، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قىلغان نېمە بار؟ رىۋايەتچۇ بار دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا بىز مەدىنەگە قېرىپ ئاشۇنداق يېقىن كېلىۋىدۇق، شۇ چاغدا بىز نېمە قىلدۇق؟ ئائىبۇنە، تائىبۇنە، ئابىدۇنە، لىرەببىنە ھامىدۇن دەپ مۇشۇنداق نېمە قىلدۇق؟ دۇئاچۇ قىلدۇق دېگەن، مانا مۇشۇنداق نېمە بار؟ ھەدىس بار. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىدە بىز ھەمىشە دېدۇق، مەدىنەگە كىرگەن قەدەر دېگەن مەزمۇندا بار. شۇنىڭ ئۈچۈن ئىشارەت قىلماقچى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى قايتسا بىر ئۇرۇشتىن ياكى ھەجدىن ياكى بىر ئۆمرىدىن تەكبىر ئېيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق ئېگىز جايدا زېمىندىن ئۈچ قاتارچۇ تەكبىر ئېيتتى. ئېگىز جايغا كەلگەندە ئۈچ قاتارچۇ تەكبىر ئېيتتى. ئاندىن كېيىن دەيتتى: لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، وهو على كل شيء قدير، آئبون تائبون، عابدون لربنا حامدون، صدق الله وعده، ونصر عبده، وهزم الأحزاب وحده دېگەن مۇشۇ گەپنىچۇ دەيتتى. مەيلى سەپەر قىلسۇن، غازات قىلسۇن، ئۆمرە قىلسۇن، ھەج قىلسۇن. ھەر قانداق بىر سەپەرنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قايتىپ كەلگەن ۋاقتىدا مۇشۇنىچۇ قىلدى. ئەمدى قايتىپ كەلگەن ۋاقتىدا مۇشۇنداق قىلغاندىن كېيىن سەپەرنى ئىرادە قىلغان ۋاقتىدا مۇشۇنىچۇ قىلدى دەيدۇ. يەنى بىزمۇ مانا مۇشۇنى قىلىش بىر نېمە ئۇ؟ بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە ھازىر دېيىلىۋاتقان ۋە بۇندىن كېيىن دېيىلمەكچى بولغان بابلارنىڭ ئۆزىدىكى بۇ مۇھىم بىر سۈننەت بولۇپ، ئىنسانلارنىڭكى ئۆزى بۇنىڭغا قارىتا ئەمەل قىلمايدىغان تەرك ئېتىلگەن سۈننەتنىڭ قاتارىدىن. بەلكىم باشقا ئادەملەر بار، قىلىۋاتىدۇ ئەمدى. يوق دېمەيمىز ئەمدى. بابۇ دۇئائى لىل مۇتەزەۋۋەجى. مانا دۇئا قىلىشتىكى، مۇستەھەپ قىلىشتىكى، مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. مانا توي قىلغان ئادەم ئۈچۈن. مانا توي قىلغان ئەر-ئايال ئۈچۈن. مانا قانداق قىلىپ توي قىلغان بىر ئەر-ئايال ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنى بىز كۆرگەن بولساق، بىلسەك، كۆرسەك، ئۇنىڭغا قارىتا ئىجىپ قاراپ تۇرماي نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇلارنىڭكى تۇرمۇشنىڭكى بەختلىك بولۇشى ئۈچۈن، تېخىمۇ ئىناق، ئىتتىپاق بولۇشى ئۈچۈن، بىر-بىرسىگە مېھىر-مۇھەببەت تېخىمۇ نېمە قىلىش ئۈچۈن، ئائىلىسىنى ئوبدان باشقۇرۇش ئۈچۈن، ئىككىسىنىڭ ياخشى بىر پەرزەنتىدىكى دۇنياغا كېلىشى ئۈچۈن، مانا مۇجاھىدلارنىڭ ۋۇجۇدىغا كېلىشى ئۈچۈن، مانا بىزنىڭكى دىنىمىز ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن، خەلقىمىز ئۈچۈن خىزمەت قىلىدىغان مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسانلارنىڭ ۋۇجۇدقا كېلىشى ئۈچۈن بىز نېمە قىلىپ قويىمىز؟ دۇئا قىلمىساقچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. بۇمۇچۇ سۈننەت. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇراھمان ئىبن ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بىر سېرىقنىڭكى ئىزىنىچۇ كۆردى. بىر سېرىقنى، بىر سېرىق رەڭ باركەن. شۇ سېرىقنى پېشانىسىنىڭ ئوتتۇرىسىغا يا مۇنداق قىلىپ قويۇپتۇ. بۇنى كۆرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ۋاقىت ئۆزىدىكى ئەرەبلەرنىڭ ئادىتىمۇ توي قىلغان ۋاقىت ئۆزىدە قانداق قىلىدىكەن دېسە، شۇ قىز يىگىت ياكى يىگىتنىڭ ئۆزى توي قىلىشتىكى بىر ئالامىتى بىلدۈرۈش ئۈچۈن بىر قانچە كۈن مۇنداق سېرىق بىر نەرسە كېرەكنى ئۆزىنى مۇنداق پېشانىسىنىڭ ئوتتۇرىغا مۇنداق چېكىپ قويىدىكەن. بۇنى قاراپ، ھە، ما ئادەم يېڭىدا توي قىپتۇ دەيدىكەن. شۇ ۋاقتىدا ئابدۇراھمان ئەۋف مەككىدىن تېخى مەدىنىگە يېقىن كېلىپ، نېمە، مەككىدىن مەدىنىگە تېخى كېلىپ يېڭى، كېلىپ تېخى ئۇزۇن بولمىغان ۋاقتىدا، بىر ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىنى قېرىنداش قىلىپ قويسا، ئابدۇراھمان ئەۋف، ياق، ماڭا شۇ نېمە قىلغىن، مەدىنەنىڭكى بازىرى نەدە؟ شۇنى كۆرسىتىپ قوي دەيدۇ. شۇڭا ماقۇل دەپ ئۇ كۆرسىتىپ قويىدۇ. ئاندىن كېيىن ئۇ ئابدۇراھمان ئەۋف شۇنداق تىجارەت يامان ئادەمكەن. شۇڭا ئاشۇنداق قىلىش ئارقىلىق بىر قانچە، بىر قانچە پايدا ئالىدىكەن. ئالتۇن، كۈمۈش. شۇڭا ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاندىن كېيىن شۇ يەردە ئەنساردىن بولغان، يەرلىك ئەنساردىن بولغان بىر ئايالغا توي قىلىدىكەن. توي قىلىپ شۇ ئىشنى قىلىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەھيە ياكى مەھ دەپتۇ. نېمە بۇ؟ دەپتۇ، پېشانىسىدىكى سېرىقنى كۆرۈپ. مەھيەم دېگەن گەپ مازا، نېمە بۇ؟ ياكى مەھ، نېمە بۇ؟ دېگەن گەپ. دېگەندىن كېيىن شۇڭا ئابدۇراھمان ئەۋف دېدىكى، دېدى بۇ ئەنەس، دېدى ئابدۇراھمان، مەن ئالدىم مەن بىر ئايالنى، مانا، ئۇرۇقچىنىڭكى ۋەزنىدەك، بىر ئالتۇنغا، ئالتۇندىن بولغان، ئالتۇندىن ئۇرۇقچىنىڭكى ئېغىرچىلىك بولغان بىر ئالتۇنغا مەن نېمە قىلدىم؟ بىر ئايالنى مېھرى بېرىش ئارقىلىق مەن مۇشتاقچە ئالدىم، دەپتۇ. ئەمدى بۇ ناۋات دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر ئۇرۇقچا دېگەن گەپ. يەنى ئۇرۇقچىنىڭ ئىچىدىكى چىققان، يەنى ئۆرۈك يا شاپتۇلنىڭ ئىچىدىكى نېمە ئۇ؟ ئۇرۇقچا. بىز ئۇنى ئۇرۇقچا دەيمىز. مانا بۇنىڭكى ئۆزى شۇنداق دېسىمۇ، لېكىن ئۇ ۋاقىت ئۆزىدە، يەنى 10 گرام، 15 گرام ئەتراپىدا كېلىدىغان نەرسە شۇكەن. شۇنى شۇنداق دەيدىكەن. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بارەكەللاھۇ لەكە ئەۋلىم ۋەلا بىشاتىن دەپتۇ. ئاللا تائالا ساڭا بەرىكەت بەرسۇن دەپتۇ. بارەكەللاھۇ لەك دېگەن گەپنىڭ ئۆزى بىر دۇئا. مانا مۇشۇنداق دۇئا قىلىپ قويساق، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەت ئادا قىلغان بولىمىز. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋلىم ۋەلا بىشاتىن دەپتۇ. توي زىياپىتى قىل ۋە ئەگەر چەندىكى شۇ توي زىياپىتىڭىز بىر قوي بولسىمۇ، ئالاھىدە چوڭ قىلىپ رېستوران تۇتۇپ ھازىرقىدەك ھاشەمەتلىك قىلىپ ئۇنداق قىلمىساڭمۇ، كىچىككىنە بولسىمۇ سەن ما توي قىلدىم دەپ، مېنى زىياپەت بېرىپ قېرىنداش، يېقىن تۇغقانلىرىڭ مۇنداق، ئاغىنىلىرىڭ مۇنداق ئۇقتۇرىدىغان ئېلان قىلىپ مۇشتاقچۇ قىل. دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق يېڭى توي قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە بارەكەللاھۇ لەكە ياكى ئايال كىشى بولغان بولسا لەكى ياكى ئىككىلىسى بولغان بولسا بارەكەللاھۇ لەكۇما دەپ قويساق ئەڭ ئاددىيسى مۇشۇ. مانا شۇ، شۇ. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى جابىر، ئۆلۈپ كەتتى مېنىڭ ئاتام ۋە تەرك ئەتتى بۇ ئاتام يەتتە ياكى توققۇز دانە قىزىنىچۇ ماڭا تەرك ئەتتى دەيدۇ. شۇنداق قىزى چىققان. شۇ بىلەن ئالدىم مەن بىر ئايالنىچۇ ئالدىم. ئالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، تەزەۋۋەجتە يا جابىر، سەن توي قىلدىڭمۇ؟ ئۆيلەندىڭمۇ يا جابىر؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى، مەن ھە، مەن ئۆيلەندىم دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىكرەن ئەۋ سەييىبەن. ئالدىڭمۇ قىزنىمۇ ياكى چوكاننىمۇ؟ بىر قاتار ئەگدىپ چىققان ئايالنى ئالدىڭمۇ دېگەن ۋاقتىدا دېدىم مەن دەيدۇ. سەييىبنى ئالدىم. بىر قاتار توي قىلىپ چىققان ئايالنى ئالدىم دەپتۇ. دېگەندە دېدى پەيغەمبەر، ھەللا جارىيەتەن تۇلائىبۇھا ۋە تۇلائىبۇكە، ئەۋ تۇزاھىكۇھا ۋە تۇزاھىكۇكە دەپتۇ. ھەللا دېگەن تەھرىز. مانا ئالساڭ بولمامدۇ قىز بالىنى؟ جارىيەتەن دېگەن ئەگە تەگمىگەن قىز بالا دېگەن گەپ. ئەگە تەگمىگەن قىز بالا ئالساڭ بولمامدىكىن، ئوينىشىسەن ئۇ قىز بالا بىلەن، ئۇ ئوينىشىدۇ ئۇ قىز بالا سەن بىلەن. ئۇ چاغدا باشقا بىر ئەرنى كۆرمىگەندىن كېيىن ناھايىتى ساپ كېلىدۇ. ساپ كەلگەندىن كېيىن سەن نېمە دېسەڭ سېنىڭ بويىچە بولىدۇ. ۋە شۇنىڭدەك سەن كۈلىسەن، تۇزاھىكۇھا. سەن كۈلىسەن ئۇ قىز بالىغا كۈلۈش ۋە كۈلىدۇ بۇ قىز بالا ساڭا. ھەممە ساڭىلا بولىدۇ دەيدۇ. ساڭىلا بولۇپ پۈتكۈل ۋۇجۇدى، قەلبىنىڭ ھەممىسى تۇنجى قېتىم سېنى كۆرگەندىن كېيىن ھەممە ئىش سەن بولىدىغان گەپ. ئەگەر بىر قاتار توي قىلىپ قالغان مۇنداق بىر ئادەم بولسا، ئۇ چاغدا قانداق قىلغان گەپ؟ كىچىككىنە بىر ئىش بولغان بولسا، ئاغزى سەندەك، بەدىنى ئايەردە بولغان بىلەن كۆڭلى ئۇ يەردە بولۇپ، بەزى ئىشىڭىز داۋاملىق باشقا بۇرۇنقىنى ئەسلەپ، ئاندىن كېيىن ئوتتۇرىدا ئىتتىپاقلىشىپ بولمايدىغان گەپ. بۇ بىر سەۋەب. دېگەندىن كېيىن دېدىم مەن، ئۆلۈپ كەتتى، مانا ھەلەكە دېگەن گەپ، يەنى ئۆلۈپ كەتتى مېنىڭ ئاتام. ئۆلۈپ كېتىپ، شۇنىڭ بىلەن يەتتە دانە يا توققۇز دانە قىز بالىنى ماڭا قويۇپ قويدى. قويۇپ قويغاندىن كېيىن مەن كېرەك كۆردۈم، مەن شۇكى مەن كەلتۈرگەيمەن ئۇ قىز بالىنىڭ ئۆزىگە، ئۇ قىز بالىغا ئوخشايدىغان بىر قىز بالا ئەكېلىشنى مەن سەت كۆردۈم. ئەم توققۇز دانە يا يەتتە دانە قىز بالا بولغاندىن كېيىن مەن قىز بالا ئالىمەن دەپ، يەنە شۇنىڭغا ھېچنېمىنى ئۇقمايدىغان قىز بالىنى ئاپىرىپ قويسام، ئۇ قانداق قىلىدۇ؟ شۇ جەھەتتە مەن ئالدىم مەن بىر ئايالنىكى مانا ئىشنى قىلىدۇ، ئۇ قىز بالىلارنىڭ ئىشلىرىنى قىلىدىغان، يەنى قائىم بولىدىغان، تۇرىدىغان دېگەن گەپ. يەنى شۇ قىز بالىنىڭ ئىشىنى قىلىپ، ئۇنى ئاشۇ ئانىدارچىلىق قىلىدىغان مۇشۇنداق بىر ئايالنىچۇ ئالدىم، تەجرىبىسى بار، دەپ شۇنداق دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. بارەكەللاھۇ ئەلەيك دەپ قويۇپتۇ. ئاللا تائالا سېنىڭكى ساڭا نېمە قىلسۇن، بەرىكەت بەرسۇن. سېنىڭكى بۇ ئايالىڭغا، سېنىڭكى ئايالىڭ قۇرۇش ئارقىلىق ئائىلەڭگە بەرىكەت بەرسۇن دەپتۇ. ئەڭ ئىخچاملاشقان، مەنىسى ئەڭ نېمە، جىق، لەپزى قىسقا بولغان بىر دۇئا. مانا مۇشۇنداق دۇئا قىلىپ قويۇشى كېرەككەن. ئەمدى باشقا رىۋايىتىمىزدە ھېلىقى بىر قانچە رىۋايەتتە كىتاب نىكاھدا ئۆتتى. لېكىن ئۇمۇ بولىدۇ، ئەمما مانى قىلساق ئۇچان ئۆزى نېمە، ئۇمۇ ياخشى، دۇرۇس مانا. بابۇ ما يەقۇلۇ ئىزا ئەتا ئەھلەھۇ. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دەيدۇ ئۇ ئادەم، قاچانكى كەلمەكچى بولسا ئۆزىنىڭكى ئەھلىگە، يەنى ئايالىغا. يەنى ئايالىغا كەلمەكچى بولسا دېگەن گەپ، يەنى جىما قىلماقچى بولسا. يەنى ئۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭكى ئايالىغا جىما قىلماقچى بوپتۇ. يەنى نىيەت قىپتۇ-دە، نىيەت قىلغان ۋاقتىدا نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر جەزمەن سىلىنىڭ بىرىڭلار قاچانكى ئىرادە قىلسا، شۇكى كەگەي ئۆزىنىڭكى ئەھلىگە. يەنى ئۆزىنىڭكى ئەھلى دېگەن كىم؟ ئايالىغا. يەنى كەگەي دېگەن نېمە؟ جىنسىي مۇناسىۋەت قىلغاي. يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنى كۆڭلى تارتىپ، شۇ بىر ئىشنى شۇ قىلماقچى ئىكەن. شۇنى قىلماقچى بولغان ۋاقتىدا ئەگەر سىلىنىڭ بىرىڭلار دېسە، بىسمىللاھى ئاللاھۇممە جەننىبنە شەيتان ۋە جەننىبىش شەيتانە ما رەزەقتانا دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇسا، كېلىش كەلگەن ۋاقتىدا مۇشۇنداق قىلسا، يەنى ھايۋاندەكچۇ ئەمەس. مانا مۇشۇنى قىلىپ ئوقۇپ، ئاندىن كېيىن شۇ ئىشنى قىلسا، جەزمەن شەن، ئەگەر تەقدىر قىلىنسا، شۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر بالىنى شۇ ۋاقىتتىكى، ئىككىسى شۇ ئىشنى قىلغان ۋاقتىدىكى، شۇ ئىشنىڭ بىر بالا مەن دۇنياغا كېلىدۇ دەپ ئاللانىڭكى تەقدىرى ئىلاھى بىلەن شۇ ۋاقتىدا ئاشۇ بىر تەقدىر قىلىنىپ قالغان بولسا، شۇنىڭ بىلەن ئاندىن ئۇ بالا تۇغۇلۇپ قالغان بولسا، زەرەر يەتكۈزەلمەيدۇ. بۇ بالىغا شەيتان مەڭگۈ زەرەرچۇ يەتكۈزەلمەيدۇ. يەنى ئۇ بالىنىڭ ئۆزىگە، شۇ بالىنىڭ ئۆزىگە شەيتان مەيلى روھىي، مەيلى جىسمانىي جەھەتتىن ھېچقانداق زەرەر يەتكۈزەلمەيدىكەن. يەنى ئۇ شەيتانىي قىلىقنى قىلىدىغان، مانا ھارام، خاتا بىر ئىشنى قىلىدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ قىلالمايدۇ. ئەمما ۋەسۋەسىما، ۋەسۋەسە قىلالايدۇ. مانا ئۇ ئادەم بالىنىڭ ئۆزى ۋەسۋەسە قىلىپ، ئۇ چاغدا بۇنىڭغا ئاللا نېمە قىلغان، ئۇنىڭغىچۇ رۇخسەت بەرگەن. سەن قىلساڭ مەيلى، ئەمما ياخشى ئادەمنىڭ ئۆزى كۈچى يەتمەيدۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە زەرەر يەتكۈزمەيدۇ دېگەن گەپ، يەنى شۇ تۇغۇلغان بالىنىڭ ئۆزىگە ھېچقانداق ۋاقتىدا ئۆزىنىڭكى يۈز دېگىنىدەك ئۇنداق بىر ئىشنى قىلغۇزالمايدۇ. ئۇنىڭ قىلىقىغا ئازدۇرالمايدۇ. ھارام، ئاتا-ئانىسىغا ۋاپاسىز، ئاتا-ئانىغا قارشى تۇرىدىغان، مانا ھارام ھالالنى بىلمەيدىغان، بۇزۇق ئىشنى قىلىدىغان بۇنداق بىر بالىچۇ بولمايدۇ. بۇنداق بىر ئىشنى قىلمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا بەزى ئۇششاق-چۈششەك نېمىلەر بار. مانا ۋەسۋەسە قىلىش، بەزى ئۇ بۇ ئىشنى قىلىپ قويۇش، ئىنسان بولۇشى ئېتىبارىدا بۇ بولىدۇ. ئەمما ئومۇمىي تەرەپتىن مانا بۇنداق بىر، مۇنداق نېمە قىلغان، مانا ئاتا-ئانىسىغا قارشى چىقىدىغان، مۇشۇنداق ئەسكى قۇلاق كەستى، گېپى ئۇنىمايدىغان ئۇنداقچۇ بولمايدىغان گەپ. مانا بىزنىڭكى بالىمىزنىڭ ئۆزىنىڭكى، مانا بىزگە رەسمىي ۋاپادار بولسۇن، نېمە دېسە ماقۇل دېسۇن دەيدىغان، شۇنداق ئەقلىي ۋە جىسمانىي جەھەتتە ساغلام بولسۇن، ئەقىل ھوشى جايىدا بولسۇن، تەقۋا مۇتتەقى بىر پەرزەنتىمىز بولسۇن، قىزىم بولسۇن، ئوغلۇم بولسۇن دېسەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ دۇئانى ئوقۇشىمىزچۇ كېرەك. مۇشۇ دۇئانى ئوقۇپ، ئەگەر شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تەقدىرى بىلەن ئاشۇ قېتىمقى ئىشنىڭ ئۆزىدە شۇ بالا تۇغۇلۇشقا نىسبەتەن شۇ ئىش بولۇپ قالغان بولسا، شۇندا كەلگەن بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق بىر شەيتانىي قىلىقنى قىلىدىغان بالىچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بالىمىزنىڭكى ئۆزىنى ئوبدان بولسۇن دېسەك، جەزمەن مۇشۇ دۇئانىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇ دۇئانىڭ مەنىسى نېمە؟ بىسمىللاھى. يەنى بىسمىللاھى دېگەن گەپ، ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن دېگەن گەپ بولىدۇ. ئاش ئىشنىڭكى ئۆزىنىمۇ ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن دېگەن گەپ. بۇ ئىشنى بولۇشتىن بۇرۇن دەۋاتقان گەپ. شۇڭا بىر مۆمىن مۇسۇلمان ئۈچۈن ھەر قانداق ئىشنىڭكى بېشى بىسمىللا بولىدۇ. چۈنكى بۇنىڭكى ئېتىقادىدا ھەر قانداق ئىشنىڭكى ئىگىسى ھەم باشلىنىشى نەدىن كەلگەن؟ ئاللادىن كەلگەن. ئانداق بولغاندىكىن، ئەمەلىيەت شۇ بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكىما ئېتىقادىما يەنە شۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. بۇ ئەمەلىيەتكە نېمە؟ ئۇيغۇن بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما مەن مۇئمىن مۇسۇلمان ئەمەس دېگەن ئادەم، مەيلى، بىز ئۇنىڭ بىلەن نېمىمىز يوق. مەن مۇئمىن مۇسۇلمان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭ ئەلچىسى، مەن ئۇنىڭغا ئىشىنىمەن، نېمە دېسە ماقۇل دەيدىغان ئادەم دېسەك، مانا مۇشۇنداقچۇ ئېتىقادچۇ بولىمىز. شۇڭا ھەر قانداق ئىش بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، شۇ ئىشنىڭ ئۆزىدە جەزمەن بىسمىللا دەپچۇ باشلاش كېرەك. يا ئاللا، يىراق قىلسىلا بىزنى شەيتاندىن يىراق قىلسىلا. شەيتان، شەيتانىي قىلىقنى قىلىپ قويۇشنىڭ ئۆزىدىن بىزنىچۇ، مۇشۇ ئىشنى قىلغان ۋاقتىمىزدىمۇ شەيتانىي قىلىقنىڭكى، شەيتان رازى بولىدىغان ئىشنىڭكى ئۆزىنى قىلىشتىن بىزنىچۇ يىراق قىلسىلا. ئۇ قاۋۇ؟ ئۇ قانداق ئىش؟ بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە كاپىرنى دوراپ دورىمىغان ئىش قالمىدىغۇ ئەمدى. مانا ئاياللارنىڭكى ئادەت كۆرگەن ۋاقتىدا بىر ئىشچۇ قىلماسلىق، يېقىنداشلىق قىلماسلىق. شۇنىڭدەك ئاياللارنىڭ ئۆزىنى ئاللا تائالا نەگە بىللە كەلسۇن دەپ، شۇ يەرنى مانا ھالال قىلغان بىر تەرەپ بار، جاي بار، شۇ يەرگە كېلىش كېرەك. ئۇنىڭدىن باشقا يەرگە كىرىش ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئۇ نېمە؟ لۇتى. بۇ شەيتانىي قىلىق. شەيتان ئاشۇ نېمە قىلدى شەيتانلار ھازىر؟ شەيتانلار ھازىر مانا ئاشۇنداق ئوپئوچۇق ھازىر ۋارقىراپ مۇشۇ ئىشنى قىلىۋاتىدۇ. ئاشۇ خىجىل بولماي كاپىر بولغاندىكىن. شۇنىڭدەك ۋە يىراق قىلسا شەيتاننى ئانداق بىر نېمەسىدىكى رىزىق بەردى بىزگە. يەنى رىزىق بەرمەكچى بولغانلار بىزگە. يەنى بىزگە مۇشۇ ئىشتىن بالا، مۇشۇ ھەرىكەتتىن، مۇشۇ ئىشتىن كېلىدۇ، رىزىق بولۇپ تۇغۇلىدۇ. ئەگەر ئاللا ئىرادە قىلغان بولسا. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغان بولسا، بۇنىڭدىنمۇ شەيتاننى يىراق قىلىۋەتسە، يا ئاللا دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندا بۇ دۇئانى بىز ئوقۇپ ئوقۇساق، مەزمۇن ئوقۇپ، ئاندىن كېيىن مانا بۇ ھەدىسكە ئاساسەن رەسمىي سەھىھ. بۇ ھەدىسكە ئاساسەن جەزمەن شۇ ۋاقىتتا بالىمىز تۇغۇلسا، ئاندىن كېيىن ئاتا-ئانىسىغا ۋاپادار، تەقۋا، مۇتتەقى، ئەقىل ھوشى جايىدا، ساغلام، كېسەل ئەمەس، ئۇنىڭدا دۆتچۇ، ئۇنداق ئەمەسچۇ، بۇ تۇغۇلغان گەپ. بولمىسىچۇ، بۇنداق قىلمىساقچۇ، ئاشۇنداق بىرسى يامۇق، بىرسى مامۇق، ئاشۇنداق چىقىدىغان گەپ. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رەببەنا ئاتىنا فىددۇنيا ھەسەنەتەن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىنىڭكى، مانا دۇئادىن ئىبارەت بولغان سۆزىنىڭكى ھەققىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر بۇ. دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام رەببەنا ئاتىنا فىددۇنيا ھەسەنەتەن دېگەن مۇشۇ دۇئانى قىلاتتى. قىلغان ۋاقتىدا قانداق قىلاتتى؟ بۇ دۇئانىڭ مەنىسى نېمە؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇئانىڭ كۆپىنچىسى، ئاللاھۇممە رەببەنا ئاتىنا فىددۇنيا ھەسەنەتەن ۋە فىل ئاخىرەتى ھەسەنەتەن ۋە قىنا ئەزابەن نار دەپ، مانا مۇشۇ دۇئاتى. پەيغەمبەر باشقا دۇئانى قىلاتتى. لېكىن دۇئانىڭ ئىچىدىكى ئەڭ كۆپ ئوقۇيدىغان دۇئا مانا مۇشۇ. شۇڭا دۇئانىڭكى ئاساس مۇشۇ ئايەتتىكى دۇئاغا مەركەزلەشكەن. پۈتۈن نېمىسىنىڭكى مەزمۇنى. يا ئاللا، ئى رەببىمىز، بىزگە دۇنيادا ھەسەننى كەلتۈرسىلە. بۇ ھەسەن دېگەن نېمە؟ مۇتلەق. يەنى ھەسەن دېگەن گەپنىڭ ئۆزى، ھەسەنەتۇن دېگەن گەپ نېمە؟ گۈزەل، ياخشى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىشنى قىلىشنى كەلتۈرسىلە دېمىدى. دېمەك، نېمە دېدى؟ شۇ ئىشنىڭكى، ھەر قانداق ئىشنىڭكى گۈزىلى بولىدۇ، نورمال بولىدۇ، ئەسكىسى بولىدۇ، ناچار بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمگە نىسبەتەن شۇ ئىشنىڭكى ئەڭ گۈزەل، ئوبدىنىچۇ قىلىش كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى مۇئمىن، مۇسۇلمان دېگەن مۇشۇ دۇنيادىكى ئاللا تائالانىڭكى نېمىسى ئۇ؟ ئاللا تائالانىڭكى بىر بۇيرۇغان، بىر ئاللا تائالا ئۈچۈن ۋاكالىتەن قىلىۋاتقان بىر ئادەم. يەنى ئاللا تائالانىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئىسلام دىنىمىزنىڭ قانداق ئىكەنلىكىنى بۇ تەمسىل قىلغان بىر ئىنسان، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن. ئۇنىڭ ئۈچۈن قالغان ئادەم، قالغان مەخلۇقاتلارغا نىسبەتەن ئەڭ گۈزەلنى قىلىشقا نېمە؟ مۇكەللەپ. مۇكەللەپ. ئەمما باشقا نورمال ئىشنى ياكى ئادەتتىكى ئىشنى يا تۆۋەنكى ئىشنى ھەممە ئادەم قىلىدۇ، ئوخشاش. ئەمما ئۇ ئىشنىڭكى ئەڭ گۈزىلىنى قىلىش، بۇ ھەممە ئادەمگە نېسىپ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەر شارىدىكى ئاللا تائالانىڭكى نەمۇنىسى بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايال ئۈچۈن ئەخلاقى، ئېتىقادى، ھەرىكەت، گەپ-سۆز ۋە ئۇنىڭ باشقا مۇئامىلە جەھەتتە ئەڭ گۈزەلنى قىلىش كېرەك. ئۆرنەك. ئۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن، ھە، ئىسلام دىنى مانداقكەن، مانا ئىسلام دىنىدا ئاياللار مانداق بولىدىكەن، ئەرلەر مانداق بولىدىكەن دەيدىغان گەپ. ئەگەر ئۇنىڭكى ئۆزى مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئۇنداق ياخشىلىق قىلماي، ئوغرىلىق قىلىپ، يانچۇقچىلىق قىلىپ، يالغان گەپ قىلىپ، ئاشۇنداق، كىيىم-كېچەك كىيگەن ۋاقتىدا رەتلىك، چىرايلىق كىيمەي، پۇرلاش، ئاشۇنداق پاسكىنا بۇراپ تۇرىدىغان، ئاشۇنداق قالايمىقان كىيسە نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ نېمە دەيدۇ باشقا ئادەم كۆرۈپ؟ كۆردۈڭلارمۇ مۇسۇلماننىڭ ئەھۋالىنى؟ مۇسۇلمان مۇشتاق بولامدا؟ ئىسلام دىنى مۇشتاقمۇ؟ دەپ ئۆزى بىلەن قالماي، دىننىڭ ئۆزىگە، قالغان مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە ھاقارەتلەپ، ئۇنىڭدىن نەپرەتلىنىدىغان گەپ. ئۇ ئادەمنىڭكى دىن ئۈچۈن، مەن دىنغا كىرىشلىكى توسقۇنلۇق بولۇپ قالغان گەپ. ئىللاكى مەن ئۆزۈم ئىش ئەمەس. بىز ئىمانغا ئېيتتۇق دېگەن گەپنىڭ ئۆزى ئەڭ ياخشىسى قىلىسىز ھەر قانداق ئىشنى دېگەن گەپ. ئىمان ئېيتتۇق دېگەن گەپ، مانا ئاللا بار، بار. بىر، ھەر قانداق ئىشنى ئاللا ياراتتى دېگەندىن كېيىن، ھە، ئاللاغا ۋاكالىتەن مەن ئىشنى قىلىمەن دېگەن گەپ بولغاندىن كېيىن، ئەڭ ياخشىسىنى قىلىشقا مۇكەللەپ. شۇڭا بۇ ئەڭ نېمە ئۇ؟ مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشۇنداق دۇئا قىلىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلىڭلار، تەلىمچۇ بەرگىدىك. مانا مۇشۇ دۇئانى قىلىمىز. ناماز ئوقۇسىڭىزمۇ ئەڭ گۈزىلىنى قىلىڭ. ئىبادەت قىلسىڭىزمۇ ئەڭ گۈزىلىنى قىلىڭ. كىيىم كىيسىڭىزمۇ ئاللا ئۈچۈن، ئېرىڭىز ئۈچۈن بولغان ئەڭ گۈزىلىنى قىلىڭ. گەپ-سۆز، ھەرىكەت، ئۆي تۇتۇش، تاماق ئېتىش ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن تەرتىپات، گەپ-سۆز، ھەرىكەتنىڭ ھەممىسى گۈزەل بولسۇن. مەن مۇسۇلمان ئوقۇدۇم دەپ قويۇپ ياكى مەن مۇسۇلمان دەپ قويۇپ، ۋاراق-چۇرۇق قىلىپ، ئاشۇنداق ۋارقىراپ، جارقىراپ، ئادەم نەپرەت بولغان ئىشنى چوق قىلماڭ دېگەن. يەنە ئاخىرەتتىمۇ ئەڭ گۈزىلىنىچۇ بەرسىلە. ئاخىرەتتىكى ئەڭ گۈزەل نەرسە نېمە؟ جەننەت. جەننەتنى بەرسە. ئەمدى ۋەقىنا ئازابەننار. ۋە بىزنى دوزاخنىڭ ئازابىدىن نېمە قىلسىلا، مانا ئۇنىڭدىن ساقلىسىلا دېگەن گەپ. مۇشۇ دۇئانىڭ ئۆزىدە بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايال ئۈچۈن دۇنيا ۋە ئاخىرەتلىكنىڭكى ئىشىنىڭ قانداق بولغان ئومۇميۈزى جۇغلانغان دۇئا بۇ. بىزگە دۇنيادا گۈزەلنى بەرسە، دۇنيا گۈزەللىك ئىش ئەمەس، ئېتىقادىي دىن تەرەپ نېمە؟ ئىسلام دىنى گۈزەل. ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىدىكى پۈتۈن قالغان ئەمەللەرگە نىسبەتەن ئىسلام دىنى ئوتتۇرىغا قويغان قىلىڭ دېگەن ئىشنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ گۈزەل. ئەڭ گۈزىلىنى گۈزەلنى قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا پەيغەمبەر ما دۇئانىڭ ئۆزى كۆپچۇ قىلدى. بىز مۇشۇنداقچۇ كۆپچۇ قىلىشىمىز كېرەك. بابۇ تەئەۋۋۇزى مىن فىتنەتى دۇنيا. بۇ دۇئا قىلىشتىكى مانا دۇرۇس ئىكەنلىكىنىڭ بابىدۇر، دۇنيانىڭكى پىتنىسىدىن. پىتنە دېگەن بىر نەرسە بار. ئۇ نېمە ئۇ؟ دۇنيا. دۇنيا نېمە ئۇ؟ بىر ئادەم ئۈچۈن دۇنيادىكى پۇل-مال، مۇشۇنداق مال-دۇنيانىڭكى ئۆزى بۇ ئادەم ئۈچۈن نېمە؟ پىتنە. مانا مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى كەينىگە كىرىپ، ئېزىپ كېتىپ، خاتا بىر ئىشقا قويۇشتىن پانا تەلەپ قىلىش نېمە ئۇ؟ دۇرۇس. دەيدۇ ئەمدى. بۇ يەردە پىتنىكى ئۆزىنىڭكى ناھايىتى جىق مەنىسى بار دېدۇق. شۇنىڭ ئىچىدىن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۈچۈن بېرىلگەن، مەيلى ياخشى بولسۇن، يامان بولسۇن، ئەسكى بولسۇن، ئوبدان بولسۇن، مەيلى كېسەل بولسۇن، ساغلام بولسۇن، سىھەت ياكى دۆت ياكى زېرەك، ھوشيار، مانا بولسۇن ياكى ئالىم ياكى نادان بولسۇن، ھەممىسى بىر ئادەم ئۈچۈن ياكى شۇ ئادەم بېرىۋاتقان نېمە ئۇ بىر سىناق. شۇنىڭ ئىچىدىن ئۇ ئادەمگە بېرىلگەن پۇل، دۇنيا، بەرمىگەن، بەرمەسلىك، كەمبەغەللىك، ئۇمۇ نېمە ئۇ؟ بىر سىناق. ئانداق بولغاندىكىن بۇ يەرنىڭ ئىچىدە دۇنيانىڭ ئۆزىدە مانا بۇ پىتنە بولۇپ، بۇ پىتنىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پۇل. پۇل مالنىڭ ئۆزى پىتنە بولۇپ، ئۇ ئادەمنى شۇ دۇنيانى پۇل تاپىمەن دەپ كەلسە، ئۇنىڭكى ھەققىنى ئادا قىلمىسا، ئۇنىڭ بېرىشكە تېگىشلىك ياكى ئۇ يەرگە خەجلەپ تۇرمىسا، ئۇ ئادەم ئۈچۈن نېمە بولىدۇ؟ گۇناھ بولىدۇ. گۇناھ بار، زىيانغا سەۋەب بولىدىغان گەپ. قانداق؟ ئۆلگەندىكى دوزاخقا كىرىدىغان، ما دۇنيانىڭ ئۆزىدە مەن ئازاب ئوقۇبەتكە قالىدىغانغا سەۋەب بولغان گەپ. بۇ ئادەم ئۈچۈن نېمە بولدى يەنە؟ گۇناھ، ھارام، خاتا ئىش بولغان بولدى. مانا مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قالماي دەپ دۇئا قىلىش نېمە ئۇ؟ مۇھىم. مۇسئەب ئىبنى سەئد ئىبنى ئەبى ۋەققاستىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ، دېدى ئاتىسى سەئد ئىبنى ئەبى ۋەققاس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگىتىدى، بىزلەرگە ما سۆزلەرنى شۇ ئۆگىتىدى. تۆۋەنكىدەك سۆزى. قانداقكى ئۆگىتىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا نېمىنى؟ قانداقكى ئۆگىتىلدى كىتابەتنى. يەنى خەت يېزىشنى قانداق بىر ئادەم بىر-بىرلەپ ئاشۇنداق ئۆگەتكەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆۋەنكى كەلىمىلەرنى ھەر بىر ساھابىگە مۇشۇنداق نېمە ئايرىم-ئايرىم مۇشۇنداق نېمە قىلاتتى، ئۆگىتىتتى. دەيدۇ. نېمە دېسە، مانا، اللهم إني أعوذ بك من البخل وأعوذ بك من الجبن وأعوذ بك أن أرد إلى أرذل العمر وأعوذ بك من فتنة الدنيا وعذاب القبر دېگەن، مانا مۇشۇ بەش دانە نېمە بار؟ سۆز بار. مۇشۇ نېمە؟ بەش دانە نېمە بار؟ سۆزچۇ بار. مانا، مۇشۇ بەش دانە سۆزنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىرسىگە ئايرىم-ئايرىم ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، دىققەت بىلەن مۇشۇنداق ئۆگىتىتتى. قانداقكى خەت يېزىشنى بىر خەت يازغۇچى ئادەم ئاشتاق ئۆگەتكەندەك، ئاشتاق كىچىك بالىلارنىڭ ئۆزىگە ياكى چوڭلارنىڭ ئۆزىگە ئاشتاقچە ئۆگىتىتتى، دەپ سەئد ئىبن ئەبى ۋەققاس مۇشۇنداقچۇ دېدى. شۇ دۇئانىڭ ئىچىدە نېمە بار؟ مانا، شۇ دۇئانىڭ ئىچىدە، مانا، وأعوذ بك من فتنة الدنيا. مەن سىلىگە سېغىنىمەن، ئى ئاللا، دۇنيانىڭكى پىتنىسىدىن. دۇنيا دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇشۇ دۇنيادا ئېلىپ بارىدىغان دۇنيا مال-مۈلۈك بار. شۇ مال-مۈلۈكنىڭكى كەينىگە كىرىپ، ھارامنى ئايرىمايدىغان، ناماز ئوقۇيالمايدىغان، مۇشۇنداق خاتا بىر ئىشنى قىلغان، ھەققىنى بەرمەيدىغان، ياردەم قىلمايدىغان، مانا مۇشۇنداق بىر ئىش. شۇنداق بولۇپ قېلىشتىن مېنى سىلى، ئى ئاللا، ساقلىسىلا، دەپ مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. ئەمدى بۇ دۇئانىڭكى مانا ھەر بىرسىنىڭ ئۆزى يۇقىرىقى دەرسلىرىمىزدە نەچچە قېتىمچۇ ئۆتتى مەنىسىنىڭكى مەزمۇنى. ھە، بۇ ئەمدى. باب تكرار الدعاء. بۇ دۇئانى تەكرار قىلىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. بولسا شۇنداق قىلىشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. ئەمدى يۇقىرىقى دۇئانىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دۇئا قىلدى. لېكىن ما بابنىڭ ئۆزىدە دۇئا قىلغان ۋاقتىدا بىر قېتىم ئەمەس، ئۇنى بىر قېتىم، ئۈچ قېتىم تەكرارلاپچۇ قىلىشچۇ كېرەك. تەكرار دېگەن شۇ. ئاخىرىدا دېيىش كېرەك. ئۇنداق ۋاقىت ئۆزىدە قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ رەسمىي بىر دۇئانى بىر ئادەم ئۈچ قاتا دېسە، ئۇ ئۈچ قاتا دېگەننىڭ ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى رەسمىي ئېھتىياجى بار دېگەن گەپ بولىدۇ. قەلبى رەسمىي ھۇزۇر، رەسمىي غەپلەتچۇ ئەمەس. ئۇ ئادەمنىڭ نېمىسى، قەلبىنىڭ ئۆزى بۇ ئويغاق ئىكەن، رەسمىي ئاللا تەرەپكە مايىل بوپتۇ دېگەننى بىلدۈرىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەمنىڭ رەسمىي ئېھتىياجى بار ئىكەن دېگەننى ئۇقتۇرغان گەپ. شۇنىڭ ئۈچۈن دۇئانى قىلغان ۋاقتىدا بۇ نېمە ئاداب؟ بىر دۇئانى قىلغان ئۈچ قاتا دېيىش كېرەك. ئەڭ ئاز. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سېھىر قىلىندى ئۇ زاتنى. بۇ ھەدىس بىر قانچە قېتىم ئۆتتى. ھەتتاكى جەزمەن شەن ھەر ئاينى خىيال قىلدۇرۇلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭكى جەزمەن قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر شەيئىنى قىلدى دەپ خىيال قىلدۇرۇلدى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئىشنى قىلمىغان. قىلمىغان ئىشنى قىلىپ بولدۇم دەپ خىيال قىلغان ھالەتكە كېلىپ قالغان. ئاشۇ سېھىرلىنىپ. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلدى، ئۆزىنىڭ رەببىگە دۇئا قىلدى. ئاندىن كېيىن دۇئا قىلىپ، ئاندىن كېيىن ئاللادىن سوراپ، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇپ قالغاندىن كېيىن ئاللا ئۈچۈن دۇئا قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئائىشەمگە، ئايا بىلەمسىز، شۇنى جەزمەن ئاللا تائالا جەزمەن بەردى ماڭا ئانداق بىر نەرسىكى، ئاللادىن ئۇ نەرسىدىن نېمە قىلغان؟ سورىغانتى. ئاللادىن شۇ نەرسە مەن نېمە قىلغان؟ سورىغان. سورىغان نەرسە كېرەكنى ئۆزى ماڭا بەردى، سىز بىلەمسىز؟ دەپتۇ. بۇ يەردە ئەبتانى دېگەن ئەتانى دېگەن مەنىدە. دېگەندىن كېيىن ئائىشەم دېدى، نېمە شۇ يا رەسۇلاللا؟ سىلەر ئاللا تائالادىن نېمىنى سورىدىلا، نېمىنى بەردى؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. كەلدى ماڭا ئىككى ئادەم كەلدى. بەرگىنى شۇ. چۈشۈمدە دەيدۇ. باشقا رىۋايەت چۈشۈمدە دەپ بارغۇ. شۇڭا ئولتۇردى ئىككى ئادەم، بىرسى جىبرىئىل، يەنە بىرسى مىكائىلمۇ شۇكەن. شۇ ئىككىسى كېپتۇ چۈشىدە. شۇ ئىككىسى بىرى مېنىڭ بېشىمدىچۇ ئولتۇردى. يەنە بىرى بولسا مېنىڭ ئىككى پۇتۇمنىڭ قېشىدىچۇ ئولتۇردى. ئولتۇرۇپ ئۇنىڭكى بىرسى ئۆزىنىڭ ھەمراھسىغا دېدىكى، ما وجع الرجل، ما ئادەمنىڭ كېسىلى نېمىكەن؟ دەپتۇ. دېگەندىكى ئۇ ئادەم دەپتىكى، مەتبۇب، سېھىرلىنىپتۇ، دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، كىم سېھىرلەپتۇ ئۇنى؟ دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، لەبىد ئىبنى ئەسەم دېگەن ئادەم قىپتۇ، دېدى. ئەمدى لەبىد ئىبنى ئەسەم دېگەن گەپنىڭ ئۆزى، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ يەھۇدىي دەپ بار. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ مۇناپىقتى. بۇ مۇناپىق بولۇپ، ئەسلىدە بۇ يەھۇدىي ئەمەس، بۇ ئاشۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىگە مەن مۇسۇلمان بولدۇم دەپ كىرىۋېلىپ، ئاغزىدا مەن ۋاي مۇسۇلمان بولدۇم دەپ، ئەمەلىيەتتە ئۇنىڭكى قەلبىدە ئىمان كىرمەي، ئاشۇنداق، ئاشۇ خاتا ئىشنى قىلىپ، ئاشۇنداق قىلغان بىر ئادەمتى. قىلغاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قالغانلارنىڭ نېمىسىگە ئېرىشىۋېلىپ، قانداق ئىكەن شۇ يەردە، چېچى بىر نەرسىگە ئېلىپ، مۇشۇنداق قىلغانتى دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ يەھۇدىينىڭ ئۆزى جامائەت بولۇپ، كوللېكتىپ بولغان ھالەتتە ئەڭ ئەسكىسى، شۇنىڭدەك ئۆزى يالغۇز ئايرىم ھالەتتىمۇ مۇشۇنداق ئىسلام دىنىغا، مۇسۇلمانلارغا زىيانلىق قىلىدىغان مەخلۇقلار بۇلار. ئاجايىپ قالدىم. قالغانلار پۇلغا ياكى ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى ئۈچۈن ئىسلام دىنىغا، مۇسۇلمانلارغا، ئىسلامىي ھاكىمىيەتنىڭ ئۆزىگە ئاشۇنداق زەرەر يەتكۈزىدۇ. ئاشۇنداق شپىيون، ئاشۇنداق جاسۇسلۇق ئەۋەتىش ئارقىلىق ئاشۇنداق بېسىۋېلىپ نېمە قىلىدۇ. ما خەقنىڭكى ئۆزى ئۇنداق بولمىسىمۇ، ئۆزى بىكاردىنلا بىكار، ئاشۇ مۇسۇلمانلارغا، ئىسلام دىنىغا، ئىسلام دۆلىتىنىڭ ئۆزىگە ئاشۇنداق قارشى تۇرغان خەلق بۇ. ئاشۇنداق ئۆچ بۇ. ھا، كۆرۈۋاتىمىز يەنە. شۇنىڭ بىلەن دېدى يەنە بىر ئادەم، في ماذا؟ نېمىدە قىپتۇ سېھىرنى دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، في مشط ومشطة وجب تلعة دەپتۇ. بىر تاغاقتا، ومشطة، بىر تاغاقتا، يەنى مەشت دېگەن، مەشەت تار دېگەن گەپ، ومشطة دېگەن گەپنىڭ ئۆزى تاغاقتىن تارىلىپ چىققان ھېلىقى نېمە، ھېلىقى چاچ، ھېلىقى تاغاقنىڭ ئارىلىقى قېلىپ قالىدىغۇ، شۇ ئەخلەت. شۇ نەرسىنىڭ ئىچىدە باركەن، ھەم شۇ ھېلىقى جب تلعة. شۇ ھېلىقى خورمىنىڭكى چېچىكىنىڭكى قېپىنىڭكى، چېچىكىنىڭكى نېمىسى بار؟ قېپ دەيدۇ، شۇنى جەپ دەيدۇ، قۇرۇلۇپ، قاپ نېمىسى بار، شۇنىڭ ئىچىگە يۇقۇپ، بۇنى ئاپىرىپ، ھېلىقى قۇدۇق سېپتۇ. ھېلىقى تاغاقنىڭ ئۆزىدىن چىققان ھېلىقى ئەخلەتنىڭ ئۆزىنى، ئۇنى ئوقۇپ، سېھىر قىلىپ، ئۇ يەردە يەتتە دانە بىر نېمە قىلىپ، ئۇندىن كېيىن خورمىنىڭكى چېچىكىنىڭ ئىچىدە مۇنداق چېچەك نېمىسى بار. شۇ چېچەكنىڭ ئىچىگە ئېلىپ، ئاندىن كېيىن بۇنى رەسمىي چىگىپ، ئاندىن كېيىن مۇشتاق قىپتۇ، دېدى. دېگەندىكىن، قەيەردە ئۇكەن؟ ئۇ سېھىر قىلغان نەرسە نەدە ئىكەن؟ دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، زەرۋان دېگەن جايدا ئىكەن. زەرۋان دېگەن جاي بەنى زۇرەك دېگەن ئاشۇ قەبىلىدىكى بىر نېمە ئىكەن، قۇدۇق ئىكەن. ئاشۇ يەرگە ئاپىرىپ كۆمۈپ ئېتىپتۇ، دېدى. دېگەندىكىن دېدى ئائىشەم. شۇنىڭ بىلەن كەلدى ئائىشەمنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن چۈشىنىچۇ مۇشۇ دەدى، مۇشۇنداق چۈش كۆردۈم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بېرىپتۇ. دەپ پەيغەمبەر بۇ ئارا جىق ئارا بىر ۋەقە ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنىڭ قېشىغا كېلىپ كەلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قۇدۇقنىڭ قېشىغا شۇ كەلدى. چۈشىدە كۆرۈپ، ئاشۇ بارىمىز دەپ باردى، ئەمدى بىر قانچە ئادەم بىلەن. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە قايتىپ كەلدى ئائىشەنىڭ قېشىغا. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم ئاللاھقا جەزمەن، مانا شۇ قۇدۇقنىڭكى سۈيى ھىننا خېلى دېگەن، ئاشۇ خېلى دېگەن، ئاشۇ خېلىنىڭكى ئېشىپ قالغان بىر سۈيى بار، سۇپ سېرىق. ئاشۇنداق سوۋۇپ كەپتۇ، دەپتۇ. قۇدۇقنىڭ سۈيى شۇنداق بولۇپ كېتىپتۇ، دەپتۇ. يەنى كونىراپ ئاشۇنداق بولۇپ كەتكەن شۇ يەردە بىر پاسكىنا نەرسە چۈشۈپ ئاشۇنداق. ۋە جەزمەن بۇ قۇدۇقنىڭكى خورمىسى شەيتانلارنىڭ بېشىدۇر. يەنى ئاش قۇدۇقنىڭكى ئەتراپىدا ئاش قۇدۇقتىن چىقىدىغان بىر نېمە باركەن، خورمىلار باركەن. گويا شۇ خورمىنىڭ ئۆزى ماڭا نىسبەتەن سەت كۆرۈنۈشتە شەيتاننىڭكى بېشىغا ئوخشاش كۆرۈنۈپ كەتتى، دەيدۇ. چۈنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ زەرەر قىلغان نەرسە-كېرەكنى ئاپىرىپ ئۇ يەرگە كۆمگەندىن كېيىن، ئۇ يەرنىڭكى ئۆزى، ئۇ يەردە ئۆسكەن دەرەخنىڭ ھەممىسى ئۇ ئادەمگە سەت كۆرۈنىدۇ. بۇ نېمە ئۇ؟ مانا شۇ، شۇ، شۇ. شۇڭا دېدى ئائىشە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كەلدى، كەلگەندىن كېيىن مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئۇ يەردىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەنىڭ قېشىغا كەلدى. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمگە يەنە قۇدۇقتىن خەۋەر بېرىپتۇ. قۇدۇق دېگەن ئانداق، مۇنداق دەپ خەۋەر بېرىپتۇ. دېگەندە دېدىم مەن، يا رەسۇلاللا، فهلا أخرجته. سەن ئۇنداق دەپ ئۇ يەرگە بېرىپ قول سېلىپ كەلگۈچە ئۇ سېھىر قىلغان نەرسىگە چىقارسا بولمامدۇ؟ چىقارسا بولمامدۇ؟ دەپتۇ. دېگەن دېدى پەيغەمبەر. ئەمما مەن جەزمەن مېنى ئاللا تائالا ماڭا شىپاچۇ بەردى. يەنى ئاشۇ نېمە قىلىش ئارقىلىق مەن ساقايدىم. مەن ئۇنداقچۇ سېھىرگە ئۇچراپ كەتمىدىم. لېكىن كەرىھ كۆردۈم مەن شۇكى قوزغايمەن ئىنسانلارغا يەنە بىر يامانلىقنى. ئەمدى يەنە بىر يامانلىقنى، يەنە بىر يامانلىقنىكىن، ئەگەر مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىر يامانلىقنىكى، ئەگەر مەن ئۇ ئادەم، مەن يەنە بىر يامانلىقنىكى، ئەگەر مەن ئۇ نەرسە-كېرەكنى ئۆزى چىقىرىۋاتسام، ئۇ چاغدا قانداق بولىدۇ ئاندىن؟ قالغان ئادەملەر ئۇنى كۆرۈپ، ھە، مۇناپىقلار، ئەسكىلەر ئۇ يەردە كۆرۈپ، ھە، مۇشۇنداق قىلساق بولىدىكەن، بىزمۇ مۇشۇنداق قىلدى دەپ، ئاندىن كېيىن بۇنى ئۆگىنىپ قالغان ئاق كۆڭۈل ئادەملەرنىڭ ئۆزىگە مۇشۇنداق زەرەر بېرىپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، زىيان يەتكۈزىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى، بۇنى قىلساقچۇ بولمايدۇ دەپ، ئۇنى كولاپ ئەچىقماي، شۇ پېتى نېمە قىلدى، ئۇ يېنىپچۇ كەلگەنتى دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.